أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ومن الناس من يشري نفسه ابتغاء مرضات الله والله رءوف بالعباد. يا أيها الذين آمنوا ادخلوا في السلم كافة ولا تتبعوا خطوات الشيطان إنه لكم عدو مبين. فإن زللتم من بعد ما جاءتكم البينات فاعلموا أن الله عزيز حكيم. ئاللا تائالا بۇ ئايەتتە شۇنداق دەيدۇ: ئادەملەرنىڭ ئىچىدىن شۇنداق بىر كىشى باركى، ساتىدۇ ئۇ كىشى ئۆز نەپسىنى ئاللانىڭكى رىزالىقىنى تەلەپ قىلىپ، نېمە قىلىدۇ؟ ساتىدۇ. يەنى ئۆز نەپسىنى ئىككىنچى، يەنى ئاللانىڭكى دىنى دەپ، ئاللانىڭ دىنىنى ئالىي قىلىمەن، ھىجرەت قىلىمەن، ئاللانىڭكى رەسۇلىنى مەن شۇ تەرەپنى تۇتىمەن دەپ، ئۇنى نېمە قىلىدۇ؟ ئۇ يەرگىچۇ سېتىۋالىدۇ. بۇ قىلىشتا پەقەت ئاللانىڭكى رىزالىقىنى دەپچۇ قىلىدۇ. ئاللا تائالا بەندىلەرگە مېھرىباندۇر. ھەي مۇئمىن بولغان كىشىلەر، كىرىڭلار سىلەر ئىسلام دىنىغا ئومۇميۈزلۈك بولغان ھالەتتىچۇ كىرىڭلار. يەنى ئىسلام دىنىنىڭكى پۈتۈن ئەھكاملىرىنىڭ ھەممىسىگىچۇ كىرىڭلار. ۋە ئەگەشمەڭلار سىلەر شەيتاننىڭكى يوللىرىغىچۇ ئەگەشمەڭلار. جەزمەن بۇ شەيتان سىلەر ئۈچۈن ئوپئوچۇق بىر دۈشمەندۇر. ئەگەر سىلەر تېيىلىپ كەتسەڭلار، مانا سىلىگە ھۆججەت پاكىت كەلگەندىن كېيىن، يەنە تېيىلىپ ئاشۇنداق، يەنە ئىسلام دىنىغا قوبۇل قىلغىلى ئۇنىماي، يەنە كىرگىلى ئۇنىماي ئەھكامنىڭ ئۆزىنى، ئاشۇنداق قىلساڭلار، بىلىڭلاركى، جەزمەن ئاللا ئەزىزدۇر. يەنى ھەر قانداق بىر شەينىڭ ئۆزىنى ئىنتىقام ئېلىشقا قادىر كۈچىچۇ يېتىدۇ. شۇنىڭدەك ھەر بىر ئىشنىڭكى ئۆزىنى ئاللا ھېكمەت بىلەن ئىشچۇ قىلغۇچىدۇر، دەيدۇ ئەمدى. ئەمدى ئاللا تائالا بۇ ئايەتنىڭكى ئۆزىدە، يەنى ئىنسانلارنىڭكى، بەزى ئىنسانلار، ئەمدى يۇقىرىقى ئايەتنىڭ ئۆزىدە ئاشۇنداق بىر مۇناپىق، ئاشۇنداق كىشىچۇ بار دەپ، ئاشۇنداقچۇ دېگەنتى يۇقىرىقى ئايەتنىڭكى مەزمۇنىنىڭكى ئۆزىدە. مانا بۇلار شۇنداق بىر مۇناپىق، شۇنداق كىشىلەر باركى، ئۇلار گەپ قىلسا ھەممە ئادەم ئۇنىڭ گېپىگە ھەيران قالىدىغان. مانا بۇ ھەتتاكى ئۇنىڭكى ئالامىتىنىڭ ئۆزى، ۋاللاھى بىللاھى دەپ قەسەم قىلىپ، ۋاي مېنىڭ توغرا دەپ مۇشتاق دەيدىغان، مۇشتاق نېمىلەر ئۇلار كىشى بولۇپ بىرسى بىلەن ئۇرۇشۇپ قالسا ھەددىدىن زىيادە بەك ئاشۇرۇۋاتىدىغان، مۇشتاق نېمىلەر كىشىلەر. ئەمدى بۇلار ئەمدى شۇ يەردە شۇنداقلا ئايرىلغاندىن كېيىن، ئاندىن كېيىن پۈتۈن بۇزۇق ئەسكى كىشىنىڭ ھەممىنى مۇشتاق قىلىدىغان نېمىلەر بار، ئىنسانلار بار دېگەن. دېگەندىن كېيىن ئەمدى ما ئايەتتە ئۇنىڭغا قارشى يەنە بىر نېمىلەر بار، ئىنسانلارچۇ بار. ئۇ ئىنسانلارنىڭكى ئۆزى مانا پۈتكۈل ھاياتىنى، پۈتكۈل مال-مۈلۈك، پۈتكۈل ۋۇجۇدىنىڭكى ئۆزىنى پەقەت ئاللانىڭكى رىزالىقى ئۈچۈن مۇشۇنىڭغا سەرپ قىلغان بىر ئىنسانلارچۇ بار. مانا بۇ ئىنسانلار نېمە دېگەن ياخشى ئىنسانلار. مۇنداقمۇ ئىنسانچۇ بار دەپ، مانا ئاللا تائالا بۇ گەپنىچۇ مۇشتاقچۇ دەيدۇ ئەمدى. ئەمدى ئىنسانلارنىڭكى ئىچىدىن بىر كىشى باركى، ساتىدۇ ئۇ كىشى ئۆز نەپسىنى. يەنى يەبىئۇ، يەنى يەشتىرى دېگەن گەپ، شەرا يەشتىرى دەيدۇ. شەرا يەشتىرى دېگەن گەپ ئەسلىدە سېتىۋالدى دېگەن گەپ. يەنى سېتىۋالدى ياكى ساتتى دېگەن ھەر ئىككى خىل مەنىدە ئىشلىتىلىدۇ. بۇ يەردە يەنى لەۋزىي ئىككى مەنىنىڭكى ئۆزىگە مۇشتەرەك بولغان نېمىنىڭكى لەۋزىنىڭ قاتارىدىن. بەزىدە سېتىۋالدى، ئىشتەرا. بەزىدە ساتتى دېگەن ئىككى مەنىدە چۈشۈپ كېلىدۇ. بۇ يەردىكى مەنىنىڭ ئۆزى، يەنى ئۇ ئادەم ساتىدۇ، يەنى بېرىدۇ دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ. ئەمدى يەنى ئۆز نەپسىنى ساتىدۇ دېگەن. يەنى بېرىدۇ بۇ ئادەم شۇ نەپسىنى ئاللانىڭكى تائىتىنىڭكى، تائىتىنى دەپچۇ بېرىدۇ. يەنى ئاللاغا مەن بويسۇنىمەن، ئاللا بۇيرۇپتىكەن، ما ئىشنى قىل، ما ئىشنىچۇ قىلما دەپ مۇشۇنداق بۇيرۇپتىكەن. بۇيرۇغاندىن كېيىن مەن مۇشۇ ئىشنى ئەمەلگە ئاشۇرۇش ئۈچۈن مەن ئۆزەمنى بەردىم. ئۆزەمنى نېمە قىلدىم بۇ يەردە؟ قۇربانچۇ قىلدىم. دەيدىغان مۇشۇنداق نېمە بار؟ بىر تۈرلۈك ئىنسانلارچۇ بار دەيدۇ. ئەمدى بۇ يەردە يەشتىرىنىڭكى مەنىسىنىڭ ئۆزىنى بۇ يەردە يەبىئۇ دەپ نېمە قىلدى؟ تەپسىر قىلدى. يەنى ساتىدۇ ئۇ ئادەم، ئۆزىنىچۇ ساتىدۇ. يەنى ساتىدۇ دېگىنى نېمە دېگەن گەپ؟ يەنى بېرىدۇ دېگەن گەپ. يەنى بىر ئادەم بىر نەرسىنى ئۆزىنى ساتقان بولسا، ئۇ چاغدا سېتىۋالغان ئادەمنىڭ ئۆزى ما قولىدىكى نەرسىنى شۇ بېرىدىغان گەپ. قولىدا ئۇ ئادەمنىڭكى مۈلكى. مۈلكى بولغاندىن كېيىن بۇ نېمە دەيدۇ؟ ئۇنى ساتتى دەيدۇ. ساتتى دېگەندىن كېيىن بۇ يەردىكى ئۆز نەپسىنى ساتىدۇ دېگەن گەپ، يەنى ئۆزىنىڭكى ئاشۇ نەپسىنى ئاللانىڭكى رىزالىقىنى دەپ، ئاللا دېگەن بۇيرۇغانتى دەپ ئاللاغا بويسۇنۇش ئۈچۈن ئۇ نەپسىنىڭكى ئۆزىنى ئاللا رىزالىقى ئۈچۈن شۇ بېرىدۇ. نېمە قىلىدۇ؟ ئاللانىڭ دىنىنى ئالىي قىلىش ئۈچۈن، ئاللانىڭكى رەسۇلىنىڭ قېشىغا بېرىش ئۈچۈن مانا مۇشتاق قىلىدىغان نېمىلەر بار؟ ئىنسانچۇ بار. ئۆز نەپسىنى بېرىدۇ دېگەن گەپ، يەنى ئۆزىگە تەئەللۇق بولغان بارلىق نەرسە-كېرەكنىڭكى ھەممىنى نېمە قىلغان گەپ؟ ئۆزىنى تارتىپ، مەن ئاللانىڭ دىنىنى ئالىي قىلىمەن، ئىلا كەلىمەتۇللا قىلىمەن، ئاللانىڭ دىنىنى رەسمىي مەن ئۆزۈمگە ئەمەلىيلەشتۈرىمەن ۋە ئۇنىڭدىن باشقا بارلىق كىشىلەرنىڭ ئۆزىگە، تۇغقانلىرىم ۋە ئۇنىڭدىن باشقا مۇشۇنداق قىلىمەن. بۇنىڭكى قارشىلىقىدا ھەر قانداق بىر نەرسە كەلسە، پۇل مېلىمنىڭ ھەممىنى نېمە قىلىمەن؟ ۋاز كېچىمەن. بۇنىڭ ئۈچۈن مەن بارلىقىمنى شۇ بېرىمەن دەيدىغان مۇشۇنداق نېمىلەر بار، كىشىلەرچۇ بار. ئىبتىغائى مەرزاتىللا. ئەمدى بۇ ئۆز نەپسىنى ئىككىنچى بىر نەرسىگە بېرىشتە نېمىشقا بېرىدۇ؟ ياكى ئۇ يەردە پايدا ئېلىش دۇنياۋى، ياكى مەنپەئەت، يا ئابرۇي، ياكى ئىناۋەتچۇ ئەمەس. ۋوي، بۇ ئادەم ھىجرەت قىلىپ، مانا ئۇ يەردىن ئاشۇنداق ئۆي ۋاقىنى تاشلاپ چىقىشتا مۇشۇنداق تەقۋاكەن دەپ قالسۇن. ۋاي مۇجاھىدكەن دەپ قالسۇن، ۋاي مۇھاجىركەن دەپ قالسۇن دېمەسسەن. پەقەت ئۇنىڭكى مەقسىتى ئاللانىڭكى رىزالىقى. مەن مۇشۇنداق قىلسام، مەن ئاللا مەندىن رازى بولۇپ، شۇ رازىلىققا ئېرىشىمەنمىكى؟ ئېرىشىپ، ئاندىن كېيىن ئاللانىڭكى مەن بىزگە تەييارلاپ قويغان جەننىتىگە ئېرىشىمەنمىكى دەپ پەقەت مۇشۇ مەقسەتتە قىلىدۇ. يەنى خالىس نىيەت بۇ ئادەمنىڭ. يەنى مۇشۇنداق نېمە بار؟ ئىنسانلار بار دەپ ئاللا تائالا بۇ ئايەتنىڭ ئۆزىدە شۇ ۋاقىت ئۆزىدىكى بىر تۈركۈم، مانا مەككىدىن مەدىنىگە ھىجرەت قىلغان، شۇ ۋاقىت ئۆزىدە مانا شۇ ھىجرەت قىلىپ ئۆزىنىڭكى پۈتۈن مال-مۈلكى، مانا ئۆي-ۋاق ۋە ئۇنىڭدىن باشقا تەئەللۇق پۈتۈن نەرسە-كېرەكنى ھەممىنى تاشلىۋېتىپ ئالا دەپ ئاشۇنداق كەتكەن نېمىلەر بارتى، ئىنسانلارچۇ بارتى. شۇ ئىنسانلارنى ئاللا تائالا مانا مۇشۇ ئايەتنىڭ ئۆزىدە مەدھىيەلەپ نېمە قىلىۋاتىدۇ بۇ يەردە؟ مانا داڭلاۋاتىدۇ. يەنى مۇئمىن، مۇسۇلمان بولغاننىڭ ئۆزى، مۇھاجىر بولغان كىشىلەرنىڭ ئۆزى مۇشتاقچۇ بولۇشچۇ كېرەك. ھەرگىز بۇنىڭكى قارشىلىقىدا مانا ئابرۇي، ئىناۋەت، ھۆرمەت، نېمە، ئابرۇي، ئىناۋەت، ھوقۇق دەيدىغان بۇنداق بىر ھەم ماددىي مەنپەئەت دەيدىغان بىر نەرسە بولماسلىقى كېرەك. يەنى ئىنسانلارنىڭ ئىچىدە قانداقكى يۇقىرىدا ئاشۇنداق ئەسكى ئادەم بولغاندەك ناچار، بۇنىڭكى قارشىلىقىدا پۈتكۈل ھاياتىنىڭكى ھەممىسى پەقەت ئاللا رىزالىقى ئۈچۈن مۇشۇنداق خىزمەت قىلىدىغان، ئىش قىلىدىغان ئاشۇنداق بىر تۈركۈم ناھايىتى ئوبدان ئادەملەر بار. ئۆزىگە ئالاقىدار بولغان، ھەتتاكى ئۆزىنىمۇ قۇربانچۇ قىلىدۇ شۇ يولدا. مۇشۇنداق ئىنسان بار دەپ ئاللا تائالا مانا بۇ جەمئىيەتنىڭ ئىچىدە مۇشۇنداق ئىنسان بار ئىكەنلىكىنى بۇ يەردە دەۋاتىدۇ. ئەمدى ئىبتىغا دېگەن گەپنى ئۆزى نېمە دەيدۇ ئىمام سۇيۇتى؟ تەلەپ دەيدۇ، يەنى تەلەبۇن. تەلەبە يەتلۇبۇ تەلەپ، تەلەپ قىلدى دېگەن گەپ. ئىبتىغا دېگەن گەپ بەكرەك تەلەپ قىلغاندىن مەنىسى. بۇ يەردە ئەمدى ئۇمۇ نېمە، ئۇ تەلەپ قىلدى دېگەن مەنىدە. مەرزاتىللا، يەنى رىزا، رىزا دەيدۇ ئەمدى. يەنى مەرزات دەپ كەلسە، ئۇ چاغدا مەرزاتىللا، يەنى ئاللانىڭ رىزالىقلىرىنى دېگەن، يەنى ئاللانىڭكى رىزالىقىنى نېمە قىلدى؟ تەلەپ قىلدى دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ. ئەمدى بۇلار كىم دەيدۇ؟ بۇ ئاللانىڭكى رىزالىقىنى تەلەپ قىلىپ، ئاللا رازى بولامدىكى دەپ، پۈتكۈل ئۆزىگە ئالاقىدار بولغان نەرسىلەرنىڭ ھەممىنى بۇ ئاللانىڭكى دەپ قۇربانلىق قىلغان، بېرىۋاتىدىغان، مۇشۇنداق كىشىلەر، ئۆزىنى تارتىپ بېرىۋاتىدىغان كىشىلەر كىمتى ئۇ دېسە، مانا ئۇ كىشى سۇھەيل دېگەن، مانا مۇشۇنداق نېمىتى، بىر ساھابە بارتى. سۇھەيل ئىبنى سىنان رۇمى دەيدىغان مۇشۇنداق نېمە بار؟ كىشىچۇ بارتى. بۇ ئەسلى بۇ رۇملۇق ئىكەن. رۇملۇق بولۇپ قانداق بولدى؟ قۇللۇق نېمىسىنى جەھەتتىن ئاشۇ مەككىگە بېرىپ قېلىپ، شۇ ۋاقىتتا ئۇ ئادەم مۇسۇلمان بولۇپ ئاشۇ يەردە ياشاپ قېپتىكەن. بۇرۇن ئاشۇ يەردە ياشاپ، كېيىن مۇسۇلمانچۇ بوپتىكەن. سۇھەيل. سۇھەيل ئىبن سىنان رۇمىنى. بۇ ئادەم شۇ ۋاقىت ئۆزىدە مۇسۇلمانچۇ بولىدۇ. مۇسۇلمان بولغان ۋاقىت ئۆزىدە ئاندىن كېيىن بۇ كاپىرلار بۇنى ئەمدى مەككىدىن مەدىنىگە بېرىش كېرەك. مەككىدىن مەدىنىگە بېرىش كېرەك بولغاندىن كېيىن بۇ ئادەمنىڭ ئۆزى، ئۇ مەن ماڭىمەن دېگەن ۋاقىت ئۆزىدە مەككە مۇشرىكلىرى بۇنى توسىدۇ. توسۇپ، شۇنىڭ بىلەن ئۇنى ئازار بېرىدۇ، ئۇرىدۇ، تىللايدۇ، سولايدۇ، ھەممە ئازاب ئوقۇبەتنىڭ ھەممىنى شۇ قىلىدۇ. قىلغاندىن كېيىن بۇ ئادەم قوپۇپ، مەن، ئۇ ئادەم دەيدىكى، «إني رجل كبير مسكين.» مەن بىر چوڭ بىر ياشىنىپ قالغان، مىسكىن بولغان، قولىدا ھېچقانداق بىر نەرسە يوق بولغان، سىلىگە مەنپەئەت يەتكۈزىدەك بىر ھېچقانداق بىر سالاھىيىتىم يوق. سىلەر نېمە ئۈچۈن مېنى مۇنداق قىلىسىلەر؟ يەنە شۇنداق، مەن سىلىدىن قېچىپ كەتسەم، مەن يەنە قېچىپ كەتسەم، سىلىگە زەرەرمۇ كەلمەيدۇ. ھېچقانداق پايدىسى، نېمە ئۈچۈن مۇنداق قىلىسىلەر؟ ئەگەر سىلەر مېنىڭ قولۇمدىكى مالنى مەقسەت قىلماقچى بولساڭلار، ئېلىڭلار مالنى، دەپ، شۇ ۋاقىتتىكى مال-مۈلۈكى ھەممىنى ئۇ يەردە تاشلاپ بېرىپ، ئۆزى يالغۇز شۇنىڭ بىلەن مەدىنەگە نېمە قىلىدۇ؟ ئۇ كېلىدۇ. شۇنىڭ بىلەن بۇنى، بۇ گەپنى ئۇققاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بۇنى شۇ مەدھىيەلەيدۇ. مەدھىيەلەش بىلەن بىرلىكتە ئاللا تائالا تەرەپتىن، مانا ئاسماندىن بۇ كىشىنىڭكى مانا ئېنىق ئىسىم بولمىسىمۇ، شۇنىڭغا ئىشارەتەن مۇشۇ ئايەتنى شۇ چۈشۈرىدۇ. يەنى ئاللا تائالا ئۈچۈن بىز ھەر قانداق بىر ئىشنى خالىس نىيەتتە قىلىدىكەنمىز، جەزمەن ئىسلام دىنىغا كىردىم، مەن مۇسۇلمان دەيدىكەنمىز، پۈتكۈل ۋۇجۇدىمىز بىلەن شۇ دىننى ئالىي قىلىشقا، شۇ دىننىڭكى ئۆزىنى خەلق ئوتتۇرىسىدا يېيىشقا ۋە ئەمەل قىلىشقا بۇنىڭغا ھەرىكەت قىلىشىمىز شۇ كېرەك. بۇنىڭكى ئۆزى پەقەت خالىس بولۇشى كېرەك. يەنى بىز دۇنياۋى مەنپەئەتچى بولماسلىقى كېرەك. مەسىلەن، بىز مۇھاجىر بولدۇق، ھىجرەت قىلدۇق دەيمىز. مانا بۇلارنىڭكى ئۆزى مۇشۇنداق ھىجرەت قىلىپ، شۇنىڭ بىلەن ئاندىكى پۈتۈن مال-مۈلكىنىڭكى ھەممىنى تاشلىۋېتىپ، مال-مۈلكىنىڭ ھەممىسى ئالسا ئالا دەپ ئۇنى قويۇپ قويۇپ، مانا ئۆزى بۇنىڭ قارشىلىقىدا ھەر قانداق جاپا-مۇشەققەت، مۇشۇنداق ئېغىر كۈنلەر قالسىمۇ، ئۇنى كۆز ئالدىدا تۇتۇپ، كۆرۈپ تۇرۇپ، بۇنى مەيلى مەن چىدايمەن دەپ ئاشۇ ئارقىلىق ئاندىن كېيىن نېمە قىلىدۇ؟ چىدايدۇ، سەبرى قىلىدۇ. شۇنىڭ بىلەن بۇلار ئۆزىنىڭكى مەقسىتىگە يېتىپ ھىجرەتچۇ قىلىدۇ. بۇ ھىجرەتنىڭكى يولىدا شۇ خىل ئىدىيە، شۇ خىل چۈشەنچە بويىچە داۋاملىشىدۇ. نېمە قىلىدۇ؟ داۋاملىشىدۇ. ئاندىن كېيىن بۇلارنىڭكى ئەمەللىرىنىڭ ئۆزى ئاللا تائالا مانا قوبۇل قىلىپ، بۇنى مۇشۇنداق شۇ مەدھىيەلەيدىغان گەپ. مەدھىيەلىگەندىن كېيىن، يەنى بۇنىڭدىن كېيىنكى ئەھۋاللاردىمۇ، يەنى مۇشۇنداق يۈز بەرگەن بولسا، مانا ئاللانىڭ رىزالىقىنى دەپ، ئۆزىنىڭ تۇرۇۋاتقان يېرىدە ئاشۇنداق نېمە قىپتۇ، ھازا ئىش قىپتۇ. ۋە ئۇنىڭدىن باشقا بىر ئىشنى قىلماقچى خالىس قىلغان بولسا، جەزمەن بۇنى ئاللا تائالا نېمە قىلىدۇ؟ قوبۇل قىلىدۇ. پەقەت ئاللا قوبۇل قىلغان نەرسە ئىنساننىڭكى قەلبى. قەلبىنىڭكى خالىس پاكىز بولۇشى، بۇنى شۇ نېمە قىلىدۇ؟ ئۇنى قوبۇلچۇ قىلىدۇ. ھەرگىز بۇ ئىنساننىڭ قەلبىدە، ما ئادەم مانداق دەپ قالسۇن، دەپ يا پۇل، يا ئابرۇي، يا ئىناۋەت، يا ھوقۇق دېگەنلىدەك، يا مۇشۇنداق نەرسە قىلغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ رىيا بولۇپ، شەكلىي جەھەتتىن ئاللا قوبۇل قىلغاندەك ئىسلام دىنىنىڭ ئەمەل بولسىمۇ، لېكىن ماھىيەت تەرەپتە ئاللا بۇنى شۇ قوبۇل قىلمايدۇ. قوبۇل قىلماي، يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ھەدىسى دېگەندەك، ئۇ دۇنياغا ۋاقتىدا ئۈچ ئادەمنى بۇ يەردە نېمە قىلىدۇ؟ ئەكېلىدۇ. بىرسى ئالىم، يەنە بىرسى باي، يەنە بىرسى مۇجاھىد. مانا ئەكەلگەندىن كېيىن مۇشۇنداق، مۇشۇنداق نەرسىنى بەردى، ھەدىسنىڭ خۇلاسىسى. مەن بەردىم، سەن نېمە ئىش قىلدىڭ؟ دەيدۇ. ھەممىسى ئۆزىگە تۇتۇشلۇق، ۋاي سىلى ئاللا، يا ئاللا، مەن سىلى دەپ قىلدىم، دەيدۇ. دېگەندىن كېيىن ئاللا تائالا، ياق، سەن بۇنى مەن ئۈچۈن قىلمىدىڭ. مېنى مانداقكەن باي دەپ قالسۇن، ياكى ئالىم دەپ قالسۇن، ياكى مۇجاھىدكەن دەپ قالسۇن دەپ قىلدىڭ. بۇ گەپ ئۇ دۇنيادا تۈگىدى. ئۇ دۇنيادا نېمە قىلدى؟ تۈگىدى، ئۇ قېلىپ قالدى. ماڭا ئۇ دۇنيادىكى خالىس بولمىغان نەرسە بۇ يەرگە ماڭا يارىمايدۇ. ئۇنداق بولغاندىكىن دەپ، پەرىشتەنىڭكى ئۆزى نېمە قىلدى ئەنە دەپ، ئاندىن كېيىن دوزاخقا تاشلاڭلار دەپ تاشلىۋاتىدۇ دەيدۇ. يەنى دېمەك، بىزنىڭكى ئىشىمىزدىكى ھەر قاندىقى ئۆزىمىزنىڭ شەخسىي ئىبادەت ۋە ئۇنىڭدىن باشقا بارلىق ئىشلىرىمىز دەيمىز، سىياسىي ۋە ئۇنىڭدىن باشقا ئىشنىڭ ئۆزىنى پەقەت ئاللا رىزالىقى ئۈچۈن قىلساق، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئەسھابلىرىدەك ئاشتاق بولساق، مانا ئاللاغا يارىغۇدەك بولساق، جەزمەن ئۆزىمىزنىڭكى مەقسىتىگىچۇ يېتىمىز. بۇ خەقنىڭ قىلىپ، ئاقىپ بېرىپ بۇنداق ئىش يوق دۇنيادا. بىر پونت سىزگە ھېچقانداق ۋاقىت بىكارغا چۈشۈپ بەرمەيدۇ. ئۇنىڭ ئۈچۈن مانا مۇشۇنداق بىر كىشىلەرچۇ بار. ئۇنىڭ قارشىلىقىدا ئەنە تۈنۈگۈن ئالدىنقى دەرسىمىزدە دېگەندەك، ئاشۇنداق ئەسكى ئادەملەرچۇ مۇناپىق. ئاشۇنداق گېپى ناھايىتى شېرىن، تاتلىق، ئاشۇنداق ناھايىتى ئوبدان گەپ قىلىدۇ، ئاشۇ ئايەت ھەدىس سۆزلەپ، ماشائاللا، ھەيران قالىدىغان ئاشۇنداق مۇناپىقلار بار. مانا بۇ مۇناپىقلارنىڭ ئۆزى ئەگەر ئۇ يەردە شۇنداقلا ئاشۇ كېتىپ قالسا، ئاندىن پۈتۈن ئەسكى ئىشنىڭ ھەممىنى قىلغان، ئاشۇ قىلالمىغان ئىشنىڭ ھەممىنى ئۆچ ئېلىش مەقسىتىدە ئۇنىڭكى قەلبى كېسەل بولغاندىن كېيىن بۇنىڭ سەۋەبى بىلەن ئۇچنى قىلىدۇ دەيدۇ ئەمدى. ئەمدى مۇشرىكلار ئۇ سۇھەيب سىنان دېگەن شۇ ئادەمنىڭ ئۆزىنى ئاشۇنداق ئازار بېرىپ، قىيناپ، ئۇرۇپ، ھاقارەتلەپ، ئاشۇنداق قىلغان ۋاقتى ئۆزىدە بۇ ئادەمنىڭ ئۆزى مەدىنەگە نېمە قىلدى؟ ھىجرەتچۇ قىلدى. ۋە تەرك ئەتتى ئۇ ئادەم ئۆزىنىڭ ماللىرىنى، مانا ئۇلار نېمىگە؟ ئۇلارغا ئۆزىنىڭكى مېلىنى تەرك ئەتتى. ئانا، مال بولساڭ مەيلى، مال ئاز، مەن لازىم بولسا ماڭا، مالنىڭ ئۆزىنى ئال، دەپ ئۆزى بېرىۋېتىپ ئۇلارغا، ئۆزى ئاندىكى يالغۇز، ھېچقانداق بىر نەرسە يوق، مۇشۇنداق ھالەتچۇ كەلگەنچۇ ئىدى. كەلگەندىن كېيىن ئاللا تائالا بۇ زاتنىڭكى بۇ ھىجرىتىنى قوبۇل قىلىپ، شۇنىڭ بىلەن نېمە قىلىۋاتىدۇ ھازىر؟ مانا قىيامەتكە داڭلاۋاتىدۇ. داڭلاش ئۈچۈن ئۆزىنىڭكى كالامىدا بۇ ئادەمنىڭ ئىسمى ئەينەن بولمىسىمۇ، مانا سەۋەبى نۇزۇل ۋە ئۇنىڭغا ئىشارەتلەر مۇشۇنداق چىقىۋاتىدۇ. ئۇنىڭغا قارىتا، مانا قىيامەتكە مۇشۇنداق بىر ئىنسانلار چىقسا، بۇ ئادەملەرنىڭ نېمىسى مۇشۇنداق بولۇشى كېرەك. مۇشۇنداق بولغان ۋاقتىدا ئاندىن كېيىن ئاللا بۇنى قوبۇل قىلىدۇ، رازى بولىدۇ. شۇ بىلەن ئاندىن كېيىن مەقسەتكە شۇ يېتىدۇ. ئەگەر ئۇنى ھىجرەت قىلدۇق ۋە ھاكازا دەپ، بۇ ئازار بەرمىسىمۇ تېخى، ماغۇ مانا ئازار بېرىپ مۇشۇنى ئوقۇيمىز يەنە، قىلمىغان ئىشنى قىلماي ئۆلتۈرىدۇ، تۇتىدۇ، ھەر خىل نېمە قىلىدۇ. مانا بىز مۇھاجىر بولدى دېگەن ئادەمگە نىسبەتەن جىھاد قىلىپ، مەسىلەن، ھىجرەت قىلىپ چىققان ۋاقتى ئۆزىدە بىز شۇنداق بىر ئارزۇ ئارمان بىلەن چىققانتۇق. ئۇنىڭدىن كېيىن بۇ يەرگە چىققان بىر ئادەم ھېچقانداق تىللاپ يا ئۇرۇپ باقمىدى، يا بىر نېمە قىلىپ باقمىدى. پەقەت دۇنياۋى تۇرمۇشنى دەپ، راھەت پاراغەتنى دەپ، ئۆزىنىڭكى ئەسلى ئىدىيىسى ۋە ئىدېئولوگىيىسى ۋە نىشانى غايىسىگە قارشى مۇشۇنداق بىر ئىش قىلغان ئىش شۇ بار. شۇنىڭ بىلەن ئاندىكى بۇ ئىشنىڭكى غەلىبە قىلماسلىق سەۋەبى مانا مۇشۇنىڭ نېمە ئىبارەت. ھەممىسى نېمە؟ سۈنئىي. ئۇ يەردە چىقىش نېمە چىقىدۇ؟ پەقەت ئۇ يەرنىڭ ئۆزىدە مېنى بەك ئۇرۇۋاتتى، تىللىۋاتتى، مەن بىر راھەتلىنەي، ئوبدان تۇرمۇش كەچۈرەي دەپ، مانا بۇ نىيىتى ئەسلى شۇ. شۇ بولغاندىكىن بۇ ئېتىبارلا ئاندىكى بۇ سىناقنىڭ ئۆزىدىن، بۇ يەرگە كەلگەن ۋاقىتتا سىناقنى ئاللا ئۇنى بىلىپ تۇرغاندىكىن، كىچىككىنە سىناق بېرىپ، ئاندىكى بۇ سىناقنى ئۆتەلمەيدىغان گەپ. ئۆتەلمىگەندىكىن ئەمەلىيەتتە بۇ نېمە قىلغان گەپ، كۆرسىتىدىغان گەپ. شۇ ئۇنداق خالىس بولمىغاندىكىن بۇ ئىشنىڭ ئۆزىنىڭكى ئەمەلگە ئاشماي، مۇشۇنداق كەينىگە سۈرۈلۈپ، مۇشۇنداق پالاكەت ھالەتتە يۈرۈشنىڭكى سەۋەبىدىن بىرسى شۇ، شۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام شۇ ۋاقىت ئۆزىدە مانا بۇ سۇھەيبنى سىنان دېگەن ئادەمنى ئۆزى داڭلاپ كېتىپ شۇنداق دەپتىكەن. نىمەل ئەبدۇ، نىمەل ئەبدۇ سۇھەيب. لەۋ لەم يەخفىللاھە، لەۋ لەم يەخفىللاھە لەم يەسىھى دەپتىكەن. بۇ ئادەم ئەجەبمۇ ياخشى ئادەم. ئەگەر بۇ ئاللادىن قورقمىغان بولسا، بۇ ئادەمنىڭ ئۆزى ئۇ كاپىرلارغا نېمە قىلمايتتى؟ ئاسىيچۇ بولمايتتى. كاپىرلارغا ئاسىي بولۇپ، دىندىن چىق، ۋاي بىزنى ئاقىۋاتىمىز دېسىمۇ ئۇنىماي، بۇ يەردە پەقەت ئاللانىڭ قورقۇشى نېمە؟ ئىمان. خالىس. مەن مۇشۇنداق قىلىپ قالسام، ئاللا مېنى جازالايدۇ دەپ ئاشۇنداق قورقۇش بولغانلىقى ئۈچۈن، شۇڭا ئۇلارنىڭ گېپىگە ئۇنىماي، مەن مۇشۇنداق قىلغان ئادەم دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ مۇبارەك ئاغزىدىنمۇ بۇ كىشىنىڭ ئۆزى نېمە قىلغان، ئۇنى ماختىغان. يەنى مۇھاجىر دېگەن ھىجرەت قىلدى دەپ، دىن ئۈچۈن، مەن دۇنيا ئۈچۈن پۇل تاپىمەن، مەن ئۇنىڭكى نېمەم يوق، مەن ياشايمەن ئۇ مەيلى. ئەمما مەن مۇھاجىر، دىن ئۈچۈن ھىجرەت قىلدىم، دىنىمىزنى ئالىي قىلىش ئۈچۈن، مۇشۇ مۇستەقىللىق ۋە ئۇنىڭدىن باشقا ئىسلامىي دۆلەت قۇرىمەن دەپ چىقتىم دېگەن ئادەمگە نىسبەتەن بۇ نېمە ئۇ؟ مۇشۇنىڭ ئىچىگە چۈشۈپ كىردى. ۋاللاھۇ رەئۇفۇن بىل ئىباد. ئاللا تائالا بەندىلەرگە بەك مېھرىباندۇر. نېمىدۇر؟ بەكچۇ مېھرىبانچۇدۇر دەيدۇ ئەمدى. ئەمدى ئاللا تائالا مانا رەئۇف دېگەن گەپنىڭ ئۆزى، بۇ نېمە دېگەن گەپ؟ بۇ رەھمەتنىڭكى ئەڭ يۇقىرىسى بولىدۇ. ئاللا تائالا بەك مېھرىباندۇر. يەنى ھەددىدىن زىيادە بەك ئىچىنى ئاغرىتقۇچى. يەنى ھەددىدىن زىيادە ئۆزىنى دەپ مۇشۇنداق جاپا تارتىپ، مۇشۇنداق ھەر خىل قىيىنچىلىققا ئۇچرىسا، بۇنى سەبرى قىلىپ يېڭىپ ئاشۇنداق قىلسا، ئاللا تائالا مانا ئوخشىمىغان يەرنىڭ ئۆزىدىن ئۇلارنى توغرا يولغا نېمە قىلىدۇ؟ باشلايدىكى توغرا يولغا قايتى. سۇھەيبنى سىنان دېگەن ئادەمنىڭكى توغرا يولى شۇ مەككىنى تاشلاپ ئۆزىنىڭ يۇرتىنى، مانا ئاللا رىزالىقىدىن ئىبارەت بولغان بۇنى كۆزلەپ مەككىدىن مەدىنىگە ھىجرەت قىلىش. مانا مۇشۇنداق قىلىش ئارقىلىق ئۇ ئادەم قېرىپ ئاشتانىپ كەتسىمۇ، پۇل مال بولمىسىمۇ، ئاندىن كېيىن قانداق يېتىدىغانغا ئامالچۇ قىلىپ بەردى ئەمدى. مانا مۇشۇنداقچۇ قىلىپ بەردى. مانا ئاللا دېگەن مۇنداق مېھرىبان. يەنى ئاللانى دەپ مۇشۇنداق قىلغاندىكىن مەن نېمە ئۇ؟ يەنى مەن ۋاللاھۇ رەئۇفۇن بىھى دېيىش كېرەكتى. مەسىلەن، مەننى قارا. بىھىم، بىل ئىباد دېگەن گەپنىڭ، يەنى مۇشۇ تۈرگە ئىنسانلار پەقەت مېنىڭ رىزالىقىمنى دەپ جاپا تارتىپ، مۇشۇنداق پۈتۈن مال-مۈلۈك دۇنيانى تاشلاپ، مەن مۇشۇ ئاللانىڭ رىزالىقىغا ئېرىشىمەن دەپ قالغان ئادەملەرگە ئاللا بەك مېھرىبان بولغان قىلىدىكەن. يەنى مېھرىباننىڭ نېمىسى نېمە؟ بۇ يەردە مېھرىباننىڭ ئۆزى نېمە ئەمەس. ئۇنىڭكى غايىسى بولغان نېمە؟ ئىنئام، ئېھسان قىلىش. يەنى بۇ يەردە ئۇ ئادەم توغرا يول تاپىمەن، توغرا ھىدايەت تاپىمەن دەپ ئادەم ئاتاققاندىن كېيىن توغرا ھىدايەتنىڭ يولى بولغان مەدىنەمگە نېمە قىلىش؟ بېرىش، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ھۇزۇرىغىچۇ ئېرىشىش. بۇنىڭ ئۈچۈن قىلغان گەپ، ياش باشلايدىغان گەپ. ئۇنداق بولغاندىكىن سىزمۇ، سىز ھىجرەت قىلسىڭىز، مەن رەسمىي ئاللا رىزالىقى دەپ شۇ ئاللا رىزالىقى بولغان دىن ئۈچۈن بولغان ئىشلارنى ئاللا رىزالىقى ئۈچۈن قىلسىڭىز، سىزنى مۇشۇ يولدا چىداپ ئاشۇنىڭغا ھېچقانداق بىر ئېزىپ، مۇنداق نېمە قىلىپ كەتمەي، ئۇنى يېنىپ كەتمەي، مۇشۇنداق قىلسىڭىز، سىز كۆزلىگەن مەقسەتكە، ئاللانىڭكى مانا رىزالىقىغا ئېرىشكەن، ئاللانىڭ رىزالىقى بولغان نەرسىگە ئاللا نېمە قىلىدۇ؟ ئۇ چاغدا باشلايدۇ دېگەن گەپ. بولمىسا يوق. يەنى ئاللا بەندىلەرگە بەك مېھرىباندۇر دېگىنى، يەنى ئۇ بىر جايدىكى مانا باشلىدى، ئاللا تائالا ئۇلارنى ئۆزىنىڭكى رىزالىقى بولغان نەرسىگە نېمە قىلدى؟ باشلىدى. بۇ نېمە؟ ئاللانىڭكى نېمىسى ئۇ؟ مېھرىبانلىقى دەيدۇ. نېمىسى ئۇ؟ مېھرىبانلىقى. ئەمدى ئاللانىڭكى ئۆزى رىزالىقى دەپ قالغاندىكىن بۇ مېھرىبانلىق بولدى دەيدۇ. ئەمدى بۇ ئايەت مۇشۇ بىلەن نېمە قىلدى؟ تۈگىدى. بۇ تۈگەش نېمىسى، بۇ ئايەتنىڭكى نېمىسى بولۇپمۇ، ئاللانى دەپ ھىجرەت قىلىمەن دەپ، ئاللانىڭ دىنى دەپ ئىش قىلىۋاتقان ئادەمگە نىسبەتەن چوڭ بىر نېمە ئۇ؟ بىر تەربىيە. يەنى مۇشۇنداق بولۇش كېرەك. بۇ يول ھېچقانداق ۋاقىت ئۆزىدە ئۇنداق تۈز، ئۇ مەن ھىجرەت قىلدىم، مەن مۇسۇلمان بولدۇم، مۇئمىن بولدۇم دەپ قويۇش بىلەنلا، يەنى داغدام يولدا تۈز مۇنداق كېلىدىغان يول ئەمەس. غىلدىر-غىلدىر. بۇ يولنىڭ ئۆزىدە ئۆلگەن قەدەر ھەر خىل نېمىلەر بار، توساق، ھەر خىل ئاشۇنداق يولنىڭ ئۆزىدە تىكەن، ھەر خىل ئاشۇنداق قىيىنچىلىق نېمىلەر بار، قىيىنچىلىقلار بار. شۇ يولنى يەڭسىڭىز، ئاندىن كېيىن بۇ چاغىڭىزدا رەسمىي تاللىنىپ، تاۋلىنىپ، شۇنىڭ بىلەن نېمە بولىسىز ئۇ چاغدا؟ سىزنىڭ دەۋاتقان ئاغزىڭىزدىكى ۋە قىلىۋاتقان ئەمەلىيىتىڭىز ئۇيغۇن بولغان ئىشنىڭكى راست ئىكەنلىكى ئۇ چاغدا ئىسپاتلىنىدۇ. مانا مۇنداق يول ئۇ. ھىجرەت قىلىپ قويدۇم دېگەنلىك بىلەن ھىجرەت شۇنداق چىقىپ قويدۇم، سىز ئاللا رىزالىقى بولمىسا ھىجرەت دېمەڭ. ھىجرەت دېگەن گەپنىڭ ئۆزى بۇ نېمە؟ ئىسلامىي دىل. بۇ ئىسلامىي تىل بولۇپ، شۇ تىلنىڭ ئۆزىدە ئىسلام دىنى بارلىققا كەلگەن نېمە ئوتتۇرىغا قويغان بىر ئىسىم. بۇنى نېمىدە ئاللا تائالا قۇرئانى كەرىم ناھايىتى جىق ماختىدى. ھەم شۇنداق قىلىڭلار دېدى. شۇ ۋاقىت ئۆزىدە مەككىدىن مەدىنىگە ھىجرەت قىلىشنىڭ ئۆزى شۇ مەككە رايونىدىكى مۇسۇلمان بولغان كىشىلەرگە پەرز ئىدى. شۇنى ئاللا تائالا قۇرئاندا نەچچە يەردە داڭلاپ، مۇھاجىر دەپ، ھىجرەت قىلدى، ئاللا رىزالىقى دەپ، ئاشۇنداق دېگەن گەپ. ئۇنداق بولغاندىكىن، سىز مۇشۇنىڭغا ئاساسەن ئاشۇنداق بولسا، سىزنىڭكى ھىجرىتىڭىزمۇ نېمە بولسۇن، مۇشۇنداقچۇ بولسۇن. ئاندىن كېيىن ئاللا بۇنى قوبۇل قىلىدۇ. ئەمما بۇنىڭكى ئىسمىنى بېشىڭىزغا كىيدۈرۈۋېلىپ، مەن مۇھاجىر دەپ، ئەمدى ھىجرەت قىلدىم، دىن ئۈچۈن مۇنداق قىلىپ كەتمەيدۇ دەپ، ئۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن ھىجرەتكە ھېچقانداق بىر لايىق ئەمەس. بۇ يولدا كىچىككىنە بىر قىيىنچىلىق نېمە قىلسا، ئۇنى ھەتتا تۇرمۇش ئەمدى قىيىنچىلىق يوق. بىرسى ئۇرمايدۇ، تۇلمايدۇ، نېمە قىلمايدۇ. ئەمدى ياشاش مەسىلىسى كەلگەن ئۆزىدە، ياشىغان ۋاقتى ئۆزىدە بۇنى چىدىيالماي، ئاندىن كېيىن ئۆزى بىر تېڭىرقاپ، مۇشۇنداق قىلىشنىڭ ئۆزى بۇ نېمە ئەمەس، ئۇ دۇرۇسچۇ ئەمەس. ئەمما ئۇنىڭدىن باشقا زۆرۈر بىر ئىش بولۇپ قاپتۇ. ئۇ چاغدا باشقا ئىش ئەمدى. تۆۋەنكى ئايەت چۈشتى دەيدۇ ئەمدى. چۈشتى ئابدۇللا ئىبنى سالام ۋە ئابدۇللا ئىبنى سالامنىڭكى ھەمراھلىرى بىلەن، ھەمراھلىرى ھەققىدە. ئابدۇللا ئىبنى سالام ۋە ئابدۇللا ئىبنى سالامنىڭكى ھەققىدە، ئابدۇللا سالامنىڭكى ھەمراھلىرى ھەققىدە مانا چۈشتى. ئۇ ۋاقىتتاكى مانا يەنە ناھايىتى كاتتا ئۇلۇغ دەپ ئېتىقاد قىلىۋىدى. شەنبە كۈنى. شەنبە كۈنى، ئاشۇ ئىسلام، بۇ ئىسلام كىرىپ بولغاندىن كېيىن ئۇنى نېمە قىلدى ئۇلار؟ يەنە ئاشۇنچە ئېتىقاد قىلدى. ۋە سەت كۆردىلەر ئۇلار تۆگىنى ئىسلامدىكى. يەنى مۇسۇلمان بولغاندىن كېيىنمۇ ئابدۇللا ئىبن سالامنىڭكى ئۆزى مانا يەھۇدىينىڭ ئىچىدە چىققان ئەڭ كاتتا ئالىمى. مانا شۇنىڭدەك ئابدۇللا ئىبن سالامغا ئوخشايدىغان بىر قانچە يەھۇدىيلار بىرلىكتە ۋە ئۇنىڭدىن كېيىنكى دەۋرنىڭ ئۆزىدە نېمە بولغان؟ مۇئمىن بولۇپ ئىسلام دىنىغىچۇ كىرگەن. كىرگەن ۋاقتىنىڭ ئۆزىدە ئەسلى يەھۇدىيلارنىڭكى ئېتىقادى بويىچە شەنبە كۈنىنىڭكى ئۆزىنى راھەت ئالىدىغان كۈن. چۈنكى شەنبە دېگەن گەپنىڭ ئۆزى راھەت دېگەن گەپ. مانا بۇ كۈن دەپ ئەمدى ھەپتىنىڭكى ئۆزىدە ئالتە كۈن ئىشلەپ، بىر كۈن ھېچقانداق قىلماي راھەت ئالىپ، چارچاپ كەتتۇق دەپ، بۇنى بەك ھۆرمەتلەپ ئاشتاق قىلغان بىر نېمە ئۇ كۈن. ئۇ كۈننىڭ ئۆزىدە ھېچقانداق ۋاقىتتا ئىشلەش ۋە ھاكازاچۇ بولمايدۇ. نېمە قىلمايدۇ؟ بولمايدۇ. ئەمدى يەنە بىر ئايەتنىڭ ئۆزىدە، يەنە بىر نېمىنىڭ ئۆزىدە يەھۇدىيلارنىڭكى ئوخشىمايدىغان، يەھۇدىيلارنىڭ ئۆزى تۆگىنىڭكى ئۆزىنى سەت كۆرىدىكەن، يېمەيدىكەن. تۆگە گۆشىنى ۋە ھاكازا نەرسە كىرەن. بۇنى يېمەيدىكەن. بۇ يەھۇدىيلارنىڭكى دىنىنىڭكى ئېتىقادى شۇكەن. ئەمدى بۇلار مۇسۇلمان بولغاندىن كېيىنمۇ يەنە شەنبە كۈنى ئۇلۇغلاپ، يەنە ئىشلىمەي، بىز شەنبە كۈنى بايرام قىلىمىز دەپ ئاشۇنداق قىلىدىغان بىر ئىش باركەن. ھەم ئۇنىڭ ئۈستىگە بۇلار ئەمدى يەھۇدىي دىنىدىكى ۋاقتىمىزدا تۆگە گۆشىنى يېمەيتتۇق، ھارامتى دەپ ئولتۇرۇپ، مانا ئىسلام دىنىگە كىرىپ بولغاندىن كېيىنمۇ شۇ ئېتىقادىنى تاشلىماي، ئۇندىكى قانداق بولغان ئۇلار يەنە شەنبە كۈنىنىڭ ئىشىدا ھۆرمەتلەپ ئۇنى ئىشلىمەيمىز دەپ، ئۇنىڭدىكى تۆگە گۆشىنى يېسەك بولمايدۇ دېگەندەك مۇشۇنداق ئىشلارچۇ بولغان. بولغان ۋاقتىمىزدا ئاندىن كېيىن تۆۋەنكى ئايەتكى، يا ئەييۇھەللەزىنە ئامەنۇ ئۇدخۇلۇ فىسسىلمى كاففەتەن ۋە لا تەتتەبىئۇ خۇتۇۋاتىش شەيتان ئىننەھۇ لەكۇم ئەدۇۋۋۇ مۇبىن دېگەن بۇ ئايەتچۇ چۈشكەن. نېمە ئۇ چۈشكەن؟ ئەمدى نېمىشقا ئۇنداق بولىدۇ؟ چۈنكى ئىسلامغا كىردۇق دېگەن گەپنىڭ ئۆزى، ئۆزەمدىن بۇرۇن بولغان پۈتۈن دىننىڭكى ئېتىقاد، ئەخلاق ۋە ھەر قانداق ئاشۇ خۇراپىي ئېتىقاد ئىشلىرىنىڭ ھەممىنى مەن ئۇنى تاشلاپ، مەن يېڭىدىن ئىسلام دىنىنىڭ ئىچىگە كىردىمكى، قانداق بىر ئادەم بىر ئۆيگە ياكى ھويلىغا كىرگەن بولسا، ئۇ چاغدا ئۇ ئادەمنىڭكى بىر ئەزاسى ئۇ يەردە يا بىر ئەزاسى سىرقىپ مۇنداق كىردى بولامدا؟ كىردى بولمايدۇ. شۇ ئىسلام دىنىغا كىردى دېگەن گەپ گويا ئىسلامنىڭ ئۆزىنى بىر ھويلا يا ئۆيگە ئوخشىتىۋاتقان گەپ. ئوخشىتىۋاتقاندىكى بىر ئادەم بىر يەرگە كىرگەن پۈتۈن ۋۇجۇدىنىڭكى ھەممىسى، بەدىنى، روھى ۋە پىكرى ھەممىسى شۇ كىرىدىغان گەپ. ئۇنداق بولغاندىن شۇ ئىسلام دىنىغا كىردى دېگەن گەپ بولىدۇ. مۇشۇنداق كىرسە ئاندىن كېيىن بۇ ھەقىقىي نېمە بولغان بولىدۇ؟ ئىسلام دىنىغا كىرگەن بولىدۇ. ئەمما ئىسلام دىنىغا كىردىم دەپ، مەن مۇسۇلمان دەپ، مۇسۇلمان بولغاندىن كېيىنمۇ يەنە ئۇ ئادەمنىڭ ئۆزى ئىسلام دىنىغا كىرىشنىڭكى ئالدىدىكى ياكى ئىسلامنىڭكى غەيرىي بولغان ئاشۇنداق گەپ-سۆز، ھەرىكەت، قىلىق ۋە ھەر خىل ئىشلارنىڭ ئۆزى يەنە ئۇنى تەرك ئەتمەي، يەنە ئۇ ئىسلام دىنىنىڭكى، ئىسلام كېلىشتىن بۇرۇنقى بەزى ئىشلارنىڭكى ئۆزىنى يەنە ئۇلۇغلاپ، مەسىلەن، ئۇلۇغلايدىكەنغۇ، مەسىلەن، ئۇلۇغلاپتۇ. ئۇلۇغلاش ئارقىلىق، ۋاي، بىزنىڭ بوۋام ئانداق بوپتىكەن، مانداق بوپتىكەن دېگەن بولسا، چۈنكى ئىززەت، ئىززەتنىڭ ھەممىسى نەدە؟ ئىننە نېمە؟ مۇئمىن، ئاللا، ئاللانىڭ رەسۇلى مۇئمىنلار ئۈچۈن. ئىننەل ئىززەتە لىللاھى ۋە رەسۇلى ۋەل مۇئمىنىن جەمىئەن. ۋە لىللاھىل ئىززەتۇ ۋە لىرەسۇلى ۋە لىل مۇئمىنىن. مانا، ئاللا ئۈچۈندۇر پۈتۈن ئابرۇي، ھۆرمەتلىك ئۇلۇغ جاينىڭ ئۆزى ئاللانىڭكى، ئاللانىڭ رەسۇلى ۋە مۇئمىنلار ئۈچۈن بولىدۇ. يەنى مۇئمىنلار بارغان يەرنىڭ ئۆزىدە بۇ ئىش بولىدۇ دېدى. ئۇنداق بولغاندىكىن ئىسلام دىنىغا كىرگەندىن كېيىن ئىسلام دىنىغا ئوخشاش، ئىسلام دىنى مېنىڭ شۇنداق بىر ئەھۋاللار بار. ئۇنىڭ بىلەن ھېچقانداق كارى يوق. ئىسلام دىنىنىڭكى غەيرىي بولغان، بىزنىڭكى ئانداقتى، مانداقتى دەپ ئاتا-بوۋىسىنىڭ ئۆزىنى شۇنداق توغرا. ئەمدى بىر مىللەت دەرسى بولۇش ئېتىبارى بىلەن تارىخىي شەكىلدە ئۇنداق قىلىش بولىدۇ. لېكىن ئىبرەت ئۈچۈن، چۈنكى قۇرئانى كەرىمدە مانا ئىلگەركى ئۈممەتلەرنىڭ ئۆزىدە قانداق بولۇپ، مانا ھاكىمىيەت قۇرۇپ، قانداق بولۇپ ئۇنى شۇ ۋەيران بولغانلىق مەسىلىسى دەيدۇ. بىز بۇ يۈزىسىدىن مۇشۇنداق، مۇشۇنداق بوپتىكەن، بىز ئۇ چاغدا نېمە ئۈچۈن ئۇلار ئۇنداق بولدى؟ بۇنىڭكى سەۋەبى نېمىتى دەپ، ئۇنىڭدىن دەرس ۋە ئىبرەت ئېلىش يۈزىسىدىن بولسا بىر گەپ. ئەمما ئۇنى تېخىمۇ ئۇلۇغلاپ، ئۇ چاغدا قىلساق، بىزنىڭكى ئۇ چاغنىڭ ئۆزىدە بىزنىڭكى ئىمانىمىز ۋە ئېتىقادىمىزغا ۋە بىز بويسۇندۇم دېگەن ئىسلام دىنىمىزغا مۇخالىپ. بۇ توغرىچۇ ئەمەس. ئاللا تائالا بۇ ئايەت شۇنداق دەيدۇ. يا ئەييۇھەللەزىنە ئامەنۇ ئۇدخۇلۇ فىسسىلمى كاففەتەن. ھەي مۇئمىنلار، ئىمان ئېيتقان كىشىلەر، كىرىڭلار سىلەر ئىسلام دىنىغا، ئىسلامغا كىرىڭلار كاففەتەن. شۇ ئىسلامنىڭكى ئەھكاملىرىنىڭ ھەممىسى بولغان ھالەتتە. مۇشۇنداق نېمە قىلىڭلار؟ كىرىڭلار. ۋەلا تەتتەبىئۇ خۇتۇۋاتىش شەيتان. سىلەر شەيتاننىڭكى يوللىرىغا، بۇ جەھەتتىكى بولغان شەيتاننىڭكى يوللىرىغا ئەگەشمەڭلار. نېمىشقا؟ چۈنكى بۇ شەيتان ئىسلام دىنىغا كىرىپ تېخىمۇ تۇرالماي، ئۇنىڭدىكى نېمە؟ سىلىگە دۈشمەن. دۈشمەن بولۇشتىمۇ نېمە؟ ئوپئوچۇق دۈشمەن ئۇنىڭكى. ئۇ مەخپىيچۇ ئەمەس. نېمە ئەمەس؟ مەخپىي ئەمەس. ئەنە شۇ ئادەم ئەلەيھىسسالامنىڭكى ئۆزىدىن تارتىپ، مانا ئاشۇ جەننەتتىن چىقىرىپ، ھاكازا مۇشۇ ھالەتكە ئەكىپ قويغان كىشى مەخلۇق كىم؟ يەنە شەيتان. ئۇنداق بولغاندىكىن ئىسلام دىنىغا كىرىشتە رەسمىي ئىسلام دىنىنىڭكى ئەھكامىنىڭ ھەممىنى قوبۇل قىلىپ، ھەممىنى ئىجرا قىلىپ، ئەمەلىيىتىنى كۆرسىتىپ، توسقان ئىشنىڭكى ھەممىسى شۇ قىلماي، مۇشۇ تەرەپتە ئاندىن كېيىن ئىسلام دىنىغا كىردۇق، مۇشۇ تەرەپتە ھەممىسى كىرىڭلار. ئىسلام دىنىنىڭ ئەھكام، ئېتىقاد ھەممىسىگە. ئۇنى بەزى كىرىپ، بەزى كىرىدىغان ئۇنداق شۇ ئىش شۇ بولمىسۇن، دەپ ئاللا تائالا بۇ ئايەتتە مۇشۇنداق شۇ دەيدۇ ئەمدى. ئەمدى ئۇنداق بولغاندىكىن، يا ئەييۇھەللەزىنە ئامەنۇنىڭ ئۆزى، ھەي ئىمان ئېيتقان كىشىلەر دېگەن كىم؟ ئەمدى ئۇنداق بولغان چاغدا ئابدۇللا ئىبن سالام ۋە ئۇنىڭكى ئەسھابلىرى بولغان قالغان نېمىلەر؟ يەھۇدىيلار. بۇ يەھۇدىيلار نېمە بولغان؟ مۇئمىن بولغان. مۇئمىن بولغاندىن كېيىن، ئاندىن كېيىن بۇنى نېمە قىلغان؟ ئاشۇنداق بىر خاتا ئىشنى قىلغانتى. قىلغاندىن كېيىن شۇ ئېتىبارى ئاللا تائالا ئىسلام دىنىنىڭكى بارلىق تەرەپلىرى، ئۇ ناماز ئوقۇپ، بەش ۋاق ناماز، ئۇندىن كېيىن، ھەپتىدە بىر قاتار، جۈمە ئوقۇپ قويۇپ، ئۇندىن كېيىن، ئامان بولسا، ئايدا بىر، يىلدا بىر قاتار روزا تۇتۇپ قويۇش بىلەن، ياكى بولمايدۇ، يىلدا بىر قاتار پۇل بولسا، زاكات بېرىپ قويۇش بىلەن، ياكى ھەرەمگە بېرىپ ئۆمرە يا ھەج قىلىش بىلەن ئەمەس. نېمە ئۇ؟ ئەمەس. ئۇ بىر ئىسلام دىنىمىزنىڭ نېمىسى ئۇ؟ سىمۋول. ئۇ دېگەن ئۇ نېمىسى؟ رۇكنى، ئۇ بولمىسا بولمايدۇ. ئۇنىڭدىن باشقا بارلىق سىزگە ئالاقىدار بولغان ئېتىقاد، كۆز قاراش، ئەخلاق، مۇئامىلە، ھەممە نەرسە ئۆزى ئىسلام دىنىمىزدا شۇ بار. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭغا كىرىپ، ئۇ يەنە بىر نەرسە كىرگىلى ئۇنىمىسىڭىز، ئۇ چاغىڭىزدا ئىسلام دىنىغا شۇ كىرگەنچە بولمايسىز. چۈنكى ئىسلام بۇ نېمىدۇر ئۇ؟ بىر پۈتۈن گەۋدە. نېمە ئۇ؟ بىر قانچە مانا تەلىمات، ئەھكام ۋە ھاكازادىن تەركىب تاپقان ئومۇميۈزلۈك مانا ئۆينىڭكى ئۆزىنىڭ شۇنداق جىق پارچىلىرى بولغاندەك، ئىسلام دىنىنىڭمۇ مۇشۇنداق نېمىلىرى بار، جۈزئىي پارچە بولۇپ، ئاندىن كېيىن ھەممىسى ئورتاق بىر ھالەتتە مەنىۋى ۋە ماددىي، ئاندىن كېيىن بۇ نېمە بولىدۇ؟ ئىسلام دىنى بولىدۇ. شۇ ۋاقتىدا كىرگەن ۋاقتىڭىزدا ھەممە تەرەپكە شۇ نېمە قىلسۇن، سىزنىڭكى ۋۇجۇدىڭىزغا كىرسۇن. مانا مەنپەئەت بارغان يېرىڭىزدە كىردىم دەپ ئۇنچە ئوقۇپ قويۇپ، ئەتىسى ئاخشىمى قۇرئان ياكى مەسچىتكە مۇنداق قىلىپ قويۇپ، ئۇنىڭدىن باشقا مۇھىم يەر بولغان ۋاقتىڭىزدا ھازىرقى دەۋرىمىزدىكىدەك ئۇنىڭغا كىرگىلى ئۇنىماي، قانداق؟ دىن دېگەن ئانداق سىياسەتكە ئارىلىشالمايدۇ، ھاكازا قىلمايدۇ، بىلمەي، ئۇنداق قىلمايدۇ. ھەي، ئىسلام دىن بولغاندىن تارتىپ ئەنە پۈتۈن دۇنيانىڭ ھەممىسى قاپقاراڭغۇ كاپىر ئۆچ ئالغان بولغان ۋاقتىدا ئاندىن نېمە قىلدى پەيغەمبەر ئەلەيھىسسالام؟ ئاشۇ ئىسلامىي بىر ھاكىمىيەتنى قۇردى. ئىسلام ھاكىمىيىتى شۇ قۇردى. قۇرۇپ مانا سىزنىڭكى نېمە، دۆلەت، سىياسەت، ئىقتىساد، دىپلوم، ھەممە نېمە قىلىپ ئۆز ئالدىغىچە ئايرىم بىر مۇستەقىل بىر نېمە بولغان بولدى، بۇ سىياسىي تۈزۈمنى ئوتتۇرىغىچۇ قويدى. قويۇپ شۇنى ئەمەلىيلەشتۈردى. دىن دېگەن نېمە بولغان بولىدۇ؟ مۇشتاقچۇ بولغان بولىدۇ. ئۇ مەنپەئەتىڭىز كەلگەن ۋاقتىڭىزدا توغرىلىپ خاتا، مۇنداق نېمە كەلگەن ۋاقتىڭىزدا، مەنپەئەتىڭىز زىت كەلگەن ۋاقتىڭىزدا ئۇنداق چىقىرىۋاتىدىغان باشقا نەرسە كېرەكنىڭ ئۆزىنى توغرا دەپ قوبۇل قىلغان نېمە ئەمەس ئۇ دىن. ئۇنداق بىر چۈشەنچىسى بولسىچۇ بولمايدۇ. مۇسۇلمان بولسىڭىز مۇشتاق بولىسىز، بولمىسا شۇ يوق. نېمە ئۇ؟ يوق. ئەمدى بۇ يەردە ئۇدخۇلۇ فىسسىلمى. ئەمدى بۇ يەردە دەيدۇ ئىمام سۇيۇتى، فىسسىلمىدىكى سىننىڭ پەتھىسى بىلەن ۋە سىننىڭكى كەسرى بىلەن ئىسلامدۇر دەيدۇ. يەنى فىسسىلمى، فىسسەلمى دەپ ئىككى خىل قىرائەت باركەن. ئىككى خىل قىرائەت قايسى ئوقۇغان بولساق ئۇچاڭ ئۆزىدە سىلمى دېگەن گەپنىڭ بۇ يەردىكى مەنىسى نېمە؟ ئىسلام. ئىسلام دېگەن نېمە دېگەن گەپ؟ بويسۇنۇش. يەنى ئىسلام دىنىغا كىرىڭلار، سىلمىغا كىرىڭلار دېگەن گەپ. ئىسلام دىنىغا، ئىسلامغا كىرىڭلار، بويسۇنىدىغان پۈتكۈل سىلىنىڭكى روھىي، مەنىۋى، ماددىي ۋە ئەزا ھەممە تەرەپكە ئالاقىدار بولغان نەرسىلەرنىڭ ھەممىسى ھەرىكەت، مىزان، ھەممىسى تارتىپ ئىسلام دىنى ئىچىگە كىرسۇن. نېمىگە؟ پۈتكۈل شۇ نەرسىلەرنىڭ ھەممىسى كىرسۇن. كىرگەن ۋاقتىدا ئىسلام دىنىنىڭكى مۇشۇنداق ھەر خىل تەلىمات، ئەھكاملىرى بار. كىرگەن ۋاقتىدا ھەممە يەرگە بىرمۇ قويماي، ئۇنىڭ ھەممە يېرىگە نېمە قىلسۇن؟ كىرسۇن. دەيدۇ ئەمدى. ئەمدى ئەسلىدە سىلم دېگەن گەپنىڭ ئۆزى سەلەمە يەسلىم سالامەتچىلىك دېگەن گەپ. سالامەت دېگەن گەپنىڭ ئۆزى ھەم بۇ نېمە ئۇ؟ بۇ ھېلىقى بىر نەرسىكەرەنىڭ ئۆزىنى نېمە قىلىش ئۈچۈن سالامەت دىنى دېگەن ۋاقىت ئۆزىدە بىر ئادەمنىڭ ئۆزى بۇ ئىسلام دىنىگە كىرگەن ۋاقتىدا بىرسى بويسۇنۇش، تەسلىم بولۇش، يەنە بىرسى سالامەتلىك ۋە تىنچلىق دىنى دېگەن گەپ. يەنى بۇ ئادەم ئىسلام دىنىگە كىرسە، دۇنيا ۋە ئاخىرەتتە ئاللانىڭ ئازابى، مۇشۇنداق ئوخشىمىغان مۇسىبەتنىڭ كېلىشىدىن، بولۇپمۇ ئۆلگەندىن كېيىن دوزاخقا كىرىشتىن ئىبارەت بولغان بۇنداق بىر قورقۇنچلۇق ئەھۋالدىن نېمە قىلىپ قالىدۇ ئۇ ئادەم؟ ساقلاپ قالىدۇ، ئامان قېلىپ قالىدۇ دېگەنچە بولىدۇ. بۇ ئېتىبار بىلەن ئۇ دىننىڭ ئۆزى نېمە دەپ ئاتىدى؟ سىلم، يەنى سالام، ئىسلام دەپ نېمە قىلدى؟ ئاتىدى. ئەمدى بەيئۇ سەلەم دەيدىغان بىر نەرسە بار. سەلەم. سەلەم دېگەن گەپنىڭ ئۆزى نېمە قىلدى ئۇنى؟ يەنى بىر ئادەمنىڭ ئۆزى، ھېلىقى، بۇرۇتى بىر نەرسىكەرەنى بۇرۇتۇپ، ئۇ چاغدا پالان ۋاقىتتا پالان نەرسە ياساپ بەرسە، ئۇنى قارا بارنىڭ ھەممىنى دېيىشىدىغان گەپ، پۇلنى بېرىدىغان گەپ، ئۇنى دەيدۇ، بەيئۇ سەلەم دەيدۇ. مانا بۇ ئېتىبار بىلەن ئۇ چاغدا سىلىمنىڭكى مەنىسى ئومۇمچە توغرا كېلىدۇ. ئۇ چاغدا مانا ئاشۇنىڭ كېيىن ھەممىنى مەن مۇشتاق مۇشتاق قىلىمەن، ئۇنىڭدىكى ئانى بېرىسىز، بەرگەندىكى ئىسلام دىنىغا تولۇق مۇشتاقچۇ كىرىسىز، بويسۇنۇشقا دېگەن نېمە؟ مۇسالىمەت، يەنى مۇشتاق مەنىدىچۇ بولدى ئەمدى. كاففەتەن. بۇ كاففەتەن دېگەن گەپ ھالدۇر سىلىمدىن. ئەمدى كاففەتەن دېگەن گەپنىڭ ئۆزى كەپپە دېگەن گەپ، كەپپە دېگەن توستى دېگەن گەپ. يەنى مەنئى دېگەن نېمىدە؟ مەنئىدە بولىدۇ. ئەمدى بۇ ئىسىم پائىل بولۇپ، ئەسلى كەپپە يەكۇپپۇ، كەپپەن، فەھۇۋە كاپپۇن، ۋەزاكە مەكپۇپ. ئەمدى مەكپۇپ دېگەن ئېتىلىپ قالدى، يەنى ھېچقانداق بىر نەرسە كېرەك كەلمەيدۇ، كۆز كۆرمەيدۇ دېگەن گەپ. يەنى كۆرىمەن دېسە مەمنۇن بولغان ئادەم. ئاندىن ئۇنىڭدىن كېيىن بۇ كاپپەتەن دەپ تانى ئەكېلىشى ئۆزى مۇئەننەس. توسقۇچى ئايال دېگەن ئاياللار ۋە ئۇنىڭغا مەنىسى ئوخشىغان نەرسە ئىشلىتىلىدۇ. ئەمدى بۇ يەردە بۇ ئۇ مەنىدىچۇ ئەمەس. بۇ يەردىكى مەنىنىڭ ئۆزى كاپپەتەن دېگەن تانى كېلىشنىڭ ئۆزى ھېلىقى ئا مەنىدىن ما سۈپەتكە نېمە قىلدى؟ ئۆزگەردى. شۇنىڭ يۆتكەپ ئەكەلدۇق دەيدىغان بۇ تانىڭكى نېمىسىچۇ شۇ. بۇ چاغدا بىزدە مانا نېمە بولغۇچى، توسقۇچى ئايال بولغان ھالەتتە ئەمەس. توسقۇچى بولغان، يەنى ئومۇميۈزلۈك، ھەممىسى بولغان ھالەتتە دېگەن نېمە بولدى؟ يەنى بۇ يەردە ئومۇميۈزلۈك ھېلىقى توستى دېگەن گەپ، يەنى ئاشۇ ھېلىقى زىلھالنىڭكى نېمىسى، ما يەردە ھال دېگەندىكى نەچچە قاتار دېيىلدى. زىلھالنىڭكى ئۆزىنىڭكى نەسب ئوقۇتىدىغان بىر ئامىل بار. ئۇ زىبەر ئوقۇتقان ئامىل. بۇ ئامىل دەيمىز. ھالنىڭ ئۆزى نېمە؟ ئەسلى بىر سۈپەت. ئۇنىڭكى كېلىدىغان بىر نەرسە بار، ئۇ زىلھال. يەنى مۇشۇ ھال بولغاندىكى ھالنىڭ ئىگىسى نېمە؟ بۇ مۇھىم. ئاشۇنى تاپماق تەس. شۇنىڭدىن، مەسىلەن، مادەم مانداق بولغان ھالەتتە كېپتۇ دېگەن، مانداق بولغان ھالەتتە دېگەن گەپ، ئۇنى كىمنى دېمەكچى مەقسەت؟ ياكى زەيدىن ئاخۇننىمۇ ياكى ئەمىر ئاخۇننىمۇ بۇ نەرسە دەپ بۇ بىلمەك تەس. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭكى زىلھال، ئەمدى زىبەر ئوقۇشقا ئامىلنىڭ ئۆزى ئۇدخۇلۇ دېگەن ئامىل بولدى. مانا كاپپەتەن دېگەن نېمە بولدى؟ ئۇ مانا سۈپەت بولدى. ئۇنداق بولغاندىكىن بۇ يەردىكى زىلھال دېگەن نېمە دەيدۇ؟ دېسە، ئۇ چاغدا دەيدۇ بۇ ئىمام سۇيۇتى، بۇ كاپپەتەن دېگەن گەپنىڭ ئۆزى ئەسسىلمى، يەنى ئۇدخۇلۇ فىسسىلمى دېگەن ئاشۇ سىلمىدە نېمە ھال؟ يەنى ھالنىڭكى ئىگىسى بولغان زىلھال سىلمە، سىلمۇ دېگەن گەپچۇ شۇ دەيدۇ. يەنى نېمە دېگەن گەپ؟ كىرىڭسىلە ئىسلام دىنىغا، يەنى ئىسلامغا، شۇ ئىسلامنىڭكى ھەممىسى بولغان ھالەتتە. ئەمدى ھەممىسى بولغان ھالەت دېگەندىن كېيىن ئۇ مەنئى مەنىدە ئۇ پۈتۈن يۈزنى ھەممىنى ئۆز ئىچىگە ئېلىشى. چۈنكى شۇنىڭكى ئىچىدىكى ھەم مانى ھەم نېمە جامى بولغان نېمە ئۇ دىن. ئۇ چاغدىكى ئەتراپ ھەممىسى نېمە ئوچۇق، كىم قىلسا نېمە قىلغان ئەمەس. ئۇنىڭكى ما ئىسلام دىنى دېگەن گەپ رەسمىي ئۇ پۈتۈن ئىسلام دىنىغا ئالاقىدار بولغان ئىنساننىڭ پۈتۈن ھايات، ئاخىرەت ئۇنىڭ ھەممىنى ئۆز ئىچىگە ئالغان نەرسە نېمە بولىدۇ؟ ئۇ چاغدا جامى بولىدۇ. بۇ توغرىلىق ئىسلامنىچۇ بۇنىڭكى يول يورۇق نېمىسى كۆرسىتىش بار. ئەمدى مانىكى ئىسلام دىن دېمەك، يەنى ئىسلام دىنىنىڭكى ئۆزىگە لايىق بولمىغان، روھىغا ئۇيغۇن بولمىغان بۇ نەرسە كېرەكنىڭ ھەممىسى نېمە ئۇ؟ مانى. ئۇنىڭكى بولمىغان نەرسە ئىسلامچۇ دېمەيمىز. مانا قېلىپ قالغان نەرسە ھېچقانداق قېلىپ قالمايدۇ. ئۇنداق بولغاندىكىن مانى ۋە جامى بولغاندىكىن بۇ ئېتىبار بىلەن ھەممە نېمە قىلدى چاغدا توستى. توسقاندىكىن ئانىڭكى ھېلىقى چىقىپ كېتىش يا قېلىپ قېلىشنى ئۆزى توسۇۋاتقاندىكىن شۇنىڭ بىلەن نېمە دەپ مەنە ئالدى ئۇنى ھەممىسى ئومۇميۈزلۈكى بىردىنبىر ھەممىسى نېمە قىلىڭلار ئىسلامنىڭكى شۇ ھەممە تەرىپىگە چۆكۈرۈڭلار. مەيلى ئېتىقاد تەرىپى بولامدۇ، مۇئامىلە تەرەپ بولامدۇ، مەيلى ئىبادەت تەرىپى بولامدۇ، مەيلى پىكىر قىلىش، ھېسسىيات، دىپلوماتىك، دۆلەت، جىھاد، مۇئامىلە، تالاق، مانا مۇشۇنداق ئىش بولامدۇ ياكى ئۇنىڭدىن باشقا ھازىرقى دەۋردەك ھەر خىل نېمىلەر بولۇپ كەتتى، بولۇپمۇ مۇئامىلە مەسىلىسىدە، بولۇپمۇ ئەخلاق، بولۇپمۇ نېمە، باشقا ئىشلارنىڭ ئوتتۇرىچۇ بار. مانا مۇشۇندا ئىسلام دىنىمىزنىڭ كۆرسەتمىسى بار. كۆرسەتمىسى بولغان بۇ ئېتىبار بىلەن بۇنىڭكى ھەممىسىگە نېمە قىلىڭلار؟ كىرىڭلار. ھەممىسى كىرىڭلار. يەنى بۇ تەرەپتە ئىسلام نېمە دەيدۇ؟ قۇرئان نېمە دەيدۇ دېگەن ئاساستا بۇنىڭ ئۈچۈن كىرىڭلار. ئۇچۇڭىزدا ئۇنىڭكى بەزى بىر تەرەپ كىرىپ قويۇپ، ئىسلامنى ئەمەل قىلىپ قويۇپ، ئۇندىن كىردى دېگەن گەپ. ئۇنىڭ غەيرىنىڭكى ئۆزىدە، ئۆزى يا باشقا سەۋەبتىن ياكى سىلىگە ئوبدان بولماي دەپ خاتا چۈشىنىپ، ئاندىن قىلساڭلار ئۇ چاغدا شۇ بولمايدۇ دېگەن گەپ بولدى. بۇ ئېتىبار بىلەن شۇڭا كاپپەتەننىڭ ئۆزىنى نېمە دەيمىز ئۇنى؟ ھەممىسى دەيمىز بۇ ھال، بۇ ھال بولۇپ، بۇنىڭكى زىلھالنىڭ ئۆزى نېمە؟ سىلم. نېمە بولىدۇ؟ سىل بولىدۇ. يەنى نېمە دېگەن گەپ دېسە، فى جەمىئى شەرائىئى. ئىسلام دىنىنىڭكى شەرىئەتلىرىنىڭ ھەممىسىگە. ئىسلام دىنىنىڭكى شەرىئىتى، ئىسلامنىڭ شەرىئەت بولغان تەرەپ. ئىسلام ئىككى، بىرسى ئېتىقاد، يەنە بىرسى نېمە؟ شەرىئەت تەرەپ دەيدۇ. بۇ نېمە؟ ئۇ ھېلىقى شەرىئەت دەيمىز. يەنى بىرسى ئېتىقاد بولىدۇ، يەنە بىرسى شەرئىي بولغاندىن كېيىن، شەرىئەت دېگىنى، يەنى زاھىرىي ئەمەلگە قارىتا بۇنىڭكى يول كۆرسىتىش نېمىسى كۆرسىتىپ بەرگەن تەرىپىنىڭ ئۆزى نېمە بولىدۇ؟ شەرىئەت بولىدۇ. يەنى ئەھكام، مۇئامىلات، ئەخلاق، ئىبادەت، مۇشۇ دېگەن كىشىنىڭ ھەممىنىڭكى ئۆزىدە بۇنى زاھىر كۆرۈنگەندىكى بۇنىڭكى نېمىسى شەرىئەت دەيدۇ. يەنى ئىسلام دىنىنىڭ شەرىئىتىنىڭكى ھەممىسىگە كىرىڭ. ھەممىسىگە نېمە قىلىڭ؟ ئەمەل قىلىشقا تېگىشلىك بولغان ھەممىسىگە كىرىڭ. شۇ چاغنىڭ ئۆزىدە ئەنە، نېمىلەر، ئابدۇللا ئەلەيھىسسالامنىڭ ئۆزى ئەنە، ھېلىقى ئېتىقادىي تەرەپتە، بىر نەرسىنى ئۆزىنىڭكى ئېتىقادىي تەرەپتە، چۈشەنچە تەرەپتىمۇ قانداق قىلغان ئۇلار؟ ئىسلام دىنىگە كىرگەندىن كېيىنمۇ شەنبە كۈنى ئۇلۇغلاپ قويغان. ھەم ئىسلام دىنىمىزدا تۆگىنىڭ ئۆزىنى ئاللا ھالال قىلىقلىق. ئەمما ئۇنىڭكى ئېتىقادىدا نېمىتى ئىسلام دىنىگە كىرىشتىن بۇرۇن يەھۇدىينىڭ ئېتىقادىدا ئۇ يېيىشكە بولمايتتى. ئۇنداق بولغاندىكىن بۇ تەرەپتىن ئۇنىچۇ قىلىپ قويۇپ، يەنە ئۇنى ئارىلاماي، يەنە مۇشۇنداق قىلىپ قويغان، ئانداق بولغان ئاللا بۇنى چۈشۈرۈپ، سىز بۇنداق دىننىڭ ئۆزىگە كىرسىڭىزچۇ بولمايدۇ. كىرسىڭىز ھەممىسىگىچۇ كىرىسىز. يەنە قانداق؟ شەنبە كۈنىنىڭ ئۆزىنى بىزنىڭكى دىنىمىزدا ئۇلۇغ كۈنچۇ ئەمەس. بۇنىڭغا قارىتا ئەڭ ئۇلۇغ كۈن قاۋۇ جۈمە. پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق دېگەن. ئاللا تائالا بىزگە رەھمەت قىلىپ، قالغانلارنى ئاللا تائالا شەنبىنى يەھۇدىيغا بەردى، مانا يەكشەنبىنىڭ ئۆزىنى خىرىستىيانغا بەردى، جۈمەنى ئاللا تائالا بىزگە رەھمەت قىلىپ، مۇشۇ كۈننى شۇ بەردى دېگەن نېمە بار؟ گەپ بار. شۇڭا جۈمە كۈنىنىڭ ئۆزى بىزگە نىسبەتەن نېمە؟ بايرام كۈن، ئۇلۇغ كۈن. نېمە بايرام كۈن؟ شۇنىڭدەك، مانا تۆگە گۆشى، ئۇمۇ شۇنداقتى. ئۇنداق بولغاندىكىن، بۇنى تاشلاپ قويۇپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە مەن يېسەم يەنە بولمايتتى دەپ ئولتۇرۇپ، ئاچسامدىن نېمە دېگەن بولسا، قايسى ھالال، قايسى ھارام دېگەن بولسا، شۇنچە قىلىسىز. ئۇ پۈتۈنكى سىزدىكى بۇرۇنقى دىنىڭىز، بۇرۇنقى ئېتىقادىڭىز، مۇشۇ نەرسىنىڭ كېرەكنىڭ ئۆزى ياكى باشقا دىندىكى نەرسە كېرەكنىڭ ئۆزىنى كۆچۈرۈپ ئەكىرىپ، يا باشقا ئىدېئولوگىيە، چۈشەنچە، سىستېما، نىزام دەۋاتقان بۇ نەرسە كېرەك بەك ئوبدانتى دەپ سىز ئۇنى ئۇقماي، ئاندىن كېيىن بۇنداق قىلىپ، ما يەردە ئىبادەت قىلىپ قويۇپ، ئاندىن كېيىن ما يۇمشاق تەرىپىنى، يەنە بىر تەرەپكە كەلگەن ۋاقىتتا ئۇنداق قىلسىڭىز، ئۇ چاغدا ئىسلام دىنىنىڭكى ئەھكامىنىڭ ھەممىسىگە، شەرىئەت ئەھكامىنىڭ ھەممىسىگە كىرگەنچۇ بولمايسىز. سىزدە ئىسلام كىرىپ قالسا، مۇشتاقچۇ كىرىڭلار دەيدۇ ئەمدى. ئەمدى يەنە بىرسىگە، كاپپەتەننىڭكى ئۆزىنى ئۇ چاغدا ئەنە ئەسلىمدىن ھالدى سەھمۇل زىلال ياكى بولمايدۇ، ئۇدخۇلۇ دېگەننىڭكى تەھتىدە نېمە بار؟ زىمىر پائىل باركى، ئۇ نېمىدە؟ مۇئمىنلار. يەنى بۇنىڭدىن ھالدى سەھمۇل قانداق؟ ئۇ چاغدا ھەي مۇئمىنلار، كىرىڭلار سىلەر ئىسلام دىنىغا، سىلەر ھەممىڭلارچۇ كىرىڭلار. يەنى ھەممە نەرسەڭلار كىرسۇن. پۈتۈن ئەزالىرىڭنىڭ ھەممىسىچۇ كىرسۇن. نېمە دېگەن گەپ؟ ئۇمۇ شۇ مەزمۇننى ئۇقتۇرىدۇ. يەنى سىلىنىڭكى ھەر بىرىڭلارنىڭكى ھەممە پۈتكۈل ۋۇجۇدۇڭلارنىڭكى ھەممىسى شۇ بولغان ھالەتتە كىرسۇن. قانداق؟ سىلىنىڭكى كۆزۈڭلار، قۇلىقىڭلار، پۇتۇڭلار، پىكرىڭلار، ھېسسىياتىڭلار، چۈشەنچەڭلار سىلىگە ئالاقىدار بولغان جۈزئىي نەرسە. شۇنى جۈزئىي نەرسە. مۇشۇ نەرسە-كېرەكنىڭ ئۆزى، سىلىنىڭكى گەپ-سۆز، ھەرىكەت، مۇئامىلە، مۇشۇ دېگەن ئەخلاق ھەممىسى سىلىگە ئائىت نەرسە. مۇشۇ تەرەپتىمۇ يەنە ئىسلام دىنىغا نېمە قىلىڭلار؟ كىرىڭلار. مۇشۇچە كىرسۇن. كۆزىڭىز قارىغان ۋاقتىدا ھارامغا قاراپ ئۇنچە كىرگىلى بولماي، ھارامغا قاراپ قالغان، ھارام نەرسە ئاڭلايدىغان، تۇتىدىغان، ماڭىدىغان، مۇشۇنداق خەقنىڭ ھەققىنى يېۋالىدىغان ئاغزىڭىزدىن. مانا مۇشۇنداق ئۆمە ھەرىكىتىنى ئاشۇنداق قىلىۋالىدىغان بۇنداق بىر تەرەپتە ئەمەس، ئۇنىمۇ تاشلاپ، پۈتكۈل مۇشۇ تەرەپتىن مانا ئىسلام نېمە دەيدۇ، شۇنداقچۇ كىرىڭ. ئىسلام بويىچە نېمە قىلىڭ؟ ھەرىكەت قىلىڭ، چۈشىنىڭ، ئەمەلچۇ قىلىڭ دېگەن نېمىدە، مەنىدە. ۋەلا تەتتەبىئۇ خۇتۇۋاتى شەيتان. ۋەلا ئەگەشمەڭلار دېسە، شەيتاننىڭكى يوللىرىغا نېمە قىلماڭلار، ئەگەشمەڭلار دەيدۇ ئەمدى. ئەمدى خۇتۇۋات دېگەن گەپ دەيدۇ ئىمام سۇيۇتى، تۇرۇق دېگەنچۇ گەپ بولىدۇ. تۇرۇق دېگەن نېمە؟ تەرىقۇننىڭ جەمئىسى تۇرۇق، يوللار دېگەن گەپ. ئەمدى خۇتۋەتۇن دېگەن گەپ يۇقىرىدىمۇ دەپ ئۆتۈلدى. خۇتۋەتۇن دېگەن گەپنىڭ ئۆزى بىر پۇت بىلەن يەنە بىر پۇتنىڭكى ئارىلىقى بولغان، ئاشۇ نېمە دەيدۇ ئۇنى؟ خۇتۋەتۇن دەيدۇ ئەرەبچىدە. بىر چامدام دەيمىزغۇ، بىر قەدەم، يەنى بىر قەدەم ماڭدى دېگەن گەپ مۇشۇنى دەيدۇ. بۇنى دېيىشنىڭ ئۆزى بۇ ھېسسىي. ھېسسىي نەرسە بولۇپ، ئىنسانلارنىڭكى بىر ئادەم، بىر كىشىنىڭ ئۆزى بىر پۇتىنى ماياگە ئېلىپ شۇنداق ماڭغان ئارىلىقنى خۇتۋەت دەيدۇ. چامدىدى بۇ ئادەم دەيمىز. بۇ بىر ھېسسىي نەرسە. نېمە ئۇ ھېسسىي نەرسە؟ بۇ شەيتانغا ئەگىشىشتىن ئىبارەت بولغان بۇ نەرسە مەنىۋى نېمە؟ مەنىۋى نەرسە. مەنىۋى نەرسە بولغاندىكىن ئۇنى ئانىغا ئوخشىتىپ، شۇ ئۇنى نېمە دېدى ئاللا تائالا؟ ئۇنى نېمىدىن قەدەملەپ ماڭىدىغان نېمە ئۇ؟ ئىز. يەنى چامدامغا ئەگەشمەڭ، شەيتاننىڭكى ئىزىغىچۇ ئەگەشمەڭلار. بۇ ئىككىسىنىڭ ئۆزىگە ئوخشاش بولسا نېمە بۇ يەردە؟ ۋەجھى شەبەھ نېمە؟ قانداقكى بىر ئادەم، بىر ئادەمنىڭكى ئىزىدىن بېسىپ، مانا ئاشۇنداق نېمە قىلسا، ئۇ ئادەم شۇ ئادەم تاپماقچى بولغان ئاشۇ يەرگە بارغاندەك، مانا بۇ شەيتانغا نېمە قىلىپ، ئۇ چاغدا بۇنىڭغا كىرمەي، شەيتاننىڭ كەينىگە ئەگەشكەن ئۆزىمۇ، مانا ئاشۇ تەرەپنى ئاشۇ يەرگە شۇ يەتكۈزىدۇ. يا شەيتان مەقسىتىگە يېتىدىغان گەپ. ئۇنداق بولغاندىكىن ۋەجھى شەبەھ مۇشۇندىن ئىبارەت بولغان بۇ يەردە ئىستىئارىچۇ بار. ئىستىئارە بولغاندىكىن بۇ يەردە نېمە دېدى ئۇنى؟ خۇتۇۋات دېدى. يەنى سىلەر شەيتاننىڭكى يوللىرى بولغان، شەيتانغا مەنسۇپ بولغان بىر مۇنچە يوللار بار. ئۇ يوللارنىڭ ئۆزىگە ئىسلام دىنىغا ئومۇميۈزلۈك ۋە ئىسلام دىنىنىڭكى ئەھكامىنىڭ ھەممىسى كىرىشنىڭكى ئۆزىدە شەيتاننىڭ يولىغىچۇ ئارىلىشىپ قېلىپ، شەيتان ئەگىشىپ قالماڭ بۇ يول، بۇ جەھەتتە. قانداق قىلىدۇ شەيتان؟ ئۇ چاغدا بۇنىڭغا ئارىلىشىپ، ۋاي سەن ناماز ئوقۇغاندىن كېيىن بولدى ئەمەسمۇ؟ ۋاي قۇرئان ئوقۇيسەن، ھاپىز ئىكەنسەن. ئۇ چاغدا باشقا تەرىپىڭ بولسىمۇ بىر قاتار يالغان گەپ قىلىپ قوي. بىر ھېچنېمە بولمايدۇ دەپ، مانا مۇشۇنداق قىلىش ئارقىلىق ئازدۇرۇشى بار. مۇشۇنى قىلىدۇ، ئازدۇرۇش بار. ئۇنداق بولغاندىكىن، بۇ يەردە بىر ئادەمنىڭكى مۇئمىن، مۇسۇلمان بولۇشىنىڭكى ئۆزى ناھايىتى مۇھىم بەس بولغاندىكىن، مانا بۇنىڭغا قارىتا دۈشمەننىڭكى ئۆزى، شەيتاندىن ئىبارەت دۈشمەن ئۆزىمۇ بوش قويمايدىغان گەپ. مەن لا ئىلاھە ئىللاللا مۇھەممەد رەسۇلۇللا دەپ بولغاندىن كېيىنمۇ بۇ ئادەمنىڭ ئۆزى ئۇ يەردە تۈپتۈز ئۇنداق شۇ بىر پېتىم كىرىپ كەتكەن يوق. ئۇ چاغدا ھەر خىل ئىشنىڭ ئۆزىدە سىزنىڭ ئېتىقاد، پىكرىڭىز، مەيلى ھېسسىياتىڭىز ھەممىدە شەيتان ئارىلىشىدۇ. شەيتان ئارىلىشىپ، ھەي، ئۇنى قانداق قىلغان گەپ؟ ئۇنى قۇرئان ھەدىس بويىچە ئەمەل قىلىشى بۇنى توسىدىغان گەپ. توسۇپ، ھەر خىل شەكىل توسىدۇ. ئۇنى سەت كۆرسىتىدۇ. ئۇنى ھەر خىل مۇشۇنداق گەپنى ئاڭلاش ئارقىلىق ئۇنى مۇنداقكەن دېگۈزۈپ، مۇشۇنداق قىلىش ئارقىلىق نېمە قىلغان گەپ، ئۇنى ئازدۇرغان گەپ. بۇ بەك خەتەر. شۇڭا ئىسلام دىنىغا كىرىشنىڭ ئۆزىدە يۈزدە يۈز كىرىش بىر گەپ. مانا نېمە دەيدۇ بەزى ئادەملەر؟ مېنىڭ قەلبىم ياخشى. مەن ئۇ ئىشنى قىلمىساممۇ نېمە، قەلبىم ياخشى. ئا دېگەن نېمە دەيدىغان گەپ، ئەنە ناماز ئوقۇدۇم، ۋاي يۈز دەپ يۈزىنى يەپ ھىجابلىق بولسىمۇ، كۆردۈڭمۇ ئاقىۋاتقان ئىشنى، مەن ئۇنداق قىلمايمەن. مۇشۇنداقچۇ دەيدۇ. ئەمما چېكىدىن ئېشىپ كەتكەنلەرچۇ؟ چېكىدىن ئېشىپ كەتكەننى كۆردۈڭمۇ؟ ما ئادەمنىڭ ئۆزى مەن ناھايىتى كاتتا ئادەم بولۇپ كەتتى. ئۇ قالغان ئادەمنىڭ ئۆزى كارى كەلمەيدۇ. ئۇنداق دەپ قويغان، بىز دېگەن ئاجايىپ دىندا ئېتىقاد قىلىپ، مۇشۇنداق مۇستەھكەم تۇرۇپ، ئەمەل مۇشۇنداق قىلىمىز بىز دەيدىغان خاۋارىج ئېتىقادىدا بار. مانا مۇشۇنداق قىلىش ئارقىلىق ناماز ئوقۇۋاتسا نامىزى بىلەن، ئېتىقاد قىلىۋاتقان ئاشۇ ئېتىقادى ئىمانى بىلەن، ئاندىكى پىكرى بىلەن، كۆز قارىشى بىلەن ئاشۇنى كىرىپ ئارىلىشىپ ئانى ئازدۇرغان گەپ. نېمە قىلىدۇ؟ ئازدۇرىدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇ بەك مۇھىم بولغاندىكىن ئاللا تائالا مانا مۇشۇ ئىسلام دىنىغا ئومۇميۈزلۈك كىرىشتە ھەم ھەممە ئەھكامنىڭكى ئۆزىگە كىرىشتە شەيتاننىڭ يوللىرى بار. سىز شەيتاننىڭ يولىغا نېمە قىلىپ قالماڭلار، ئەگىشىپ قالماڭلار. ئۇنىڭكى بىردىنبىر چىقىدىغان يولى قاۋۇ شەيتاندىن ساقلىنىشقاندىكىن قۇرئان بىلەن ھەدىس. نېمە قۇرئان بىلەن ھەدىس؟ شەيتاننىڭكى يوللىرىغا ئەگەشمەڭلار دېگىنى، يەنى تەزيىنەھۇ بىتەپرىق. يەنى مەنە قىپتۇ. يەنى شەيتاننىڭكى يوللىرىغا ئەگەشمەڭلار دېگىنى، يەنى شەيتاننىڭكى چىرايلىق كۆرسىتىش بىلەن نېمىنى، چىرايلىق كۆرسىتىشتىن ئىبارەت بولغان نېمىنى؟ يوللارنى. قانداق نېمە؟ ئۇ بۆلۈنۈشنى. بۆلۈنۈشنىڭكى ئۆزى نېمە قىلىدۇ ئۇلار؟ ئۇلارنىڭ ئۆزى ياخشى كۆرسىتىدۇ. ياخشى كۆرسىتىش ئارقىلىق شەيتاننىڭ يولى بۇتى، بۇنىڭ ئۈچۈن ئەگىشىپ قالماڭلار. شەيتان مۇشۇنداق بىرلىك، ئىناق، مۇشۇ ئىتتىپاق، مۇشۇ ئويۇم بولۇشنىڭ ئۆزىنى سەت كۆرىدۇ. ئەمما بۇنىڭكى ئەكسى بولغان، ئۇنى پارچىلىنىش، ئېتىقادىدا ئوخشىمايدىغان، ئەمەلدە ئوخشىمايدىغان، پىكىردە ئوخشىمايدىغان، ئەخلاقتا ئوخشىمايدىغان، مانا مۇشۇنداق، مانا مۇئامىلىدە ئوخشىمايدىغان، مۇشۇنداق بۆلۈپ ئاندىن كېيىن بۇ ئىشنىڭ ئۆزىنى ئۇ قىلىۋاتقان ئادەم چىرايلىق كۆرسىتىپ كۆردۈڭمۇ؟ ھازىر سېنىڭ ئېتىقادىڭ گەپ، بىزنىڭ ئېتىقادىمىز 1000 يىلدىن ئالدىنقى ئېتىقاد كونا. ھازىر دېگەن يېڭى ئېتىقاد. ئۇنىڭدىن باشقا، ھازىر مانا ناماز ئوقۇيمەن، ھاكازا دەپ مۇشۇنداق قىلىۋاتىسەن. ئۇنىڭدىن كۆرە قانداق قىل؟ ناماز ئوقۇماي ئوقۇساڭ بولدى، بولمىسا مۇشۇنداق قىلىپ قويساڭ بولىدۇ، دەپ ئاندىن كېيىن مۇسۇلمانلارنىڭكى سېپىدىن ئايرىلىپ، ئاندىن كېيىن ئۇ كىشىنىڭ ئۆزى نېمە؟ ناھايىتى چىرايلىق ئىش، ئۇ دىپلوماتىك گەپ، بىز ئازاد بولىمىز، مۇشۇنداق قىلىپ بەردى، ئۇنداق قىلىپ بەردى دېسە، شۇنىڭكى يولىدا مېڭىپ، ئاندىن كېيىن مۇشۇنداق قىلغان گەپ. بۇ شەيتان ئۇ يولنىڭ ئۆزىنى شۇ ۋاقىت ئۆزىدە ئۇ ئىنسانلارغا نېمە قىلغان گەپ؟ ئۇنى چىرايلىق كۆرسەتكەن گەپ. بۇ بولۇۋاتقان ئىش شۇ ئەمدى. مۇسۇلمانلارنىڭ ئىشىنى نېمە قىلىدۇ؟ سەت كۆرىدۇ. مانا ئاشۇنداق بولمىسا ماھىيەتتە ئۇ دېگەننىڭكى ئۆزى ئۇ خاتا، ئۇ سەت. شەيتان بولغاندىكىن شۇ چاغدا قانداق ئەنە ھازىرقى ھىجابنى تاشلاپ قىپيالىڭاچ بولۇش. شۇنىڭدەك مانا ئاشۇ ھازىرقى ئىسلام دىنىمىز ئوپئوچۇق بولغان ئوغرى، مانا ئاشۇ ھارام دەپ بەكىتكەن، يالغان گەپ قىلىش، ۋەدىسى تۇرماسلىق، كىشىنىڭ ھەققىنى يېۋالىشنىڭ ئۆزى، ئاشۇنىڭكى ئۆزى، ئۆزىگە تۇشلۇق بىر پەلسەپىسى بولمىسا، كاللىسى، كاللا ئاشۇ گەپنىڭ ئۆزى، ئاشۇ قىلىق كاللىسىنى ئۆتمىسە، ئۇ ئىشنى قىلامدا؟ قىلمايدۇ. ئەمما شۇنىڭكى ھارام ئىكەنلىكىنى بىلىپ تۇرىدۇ. بىلىپ تۇرۇپ ئاندىن كېيىن كۆڭلى بىر يەردىن، ھە، مەن دېگەننى ئۇنداق بولغان بىر قىلىپ قالدىم، مەن بولالمىسام يا چىدىيالمىدىم. ئۇنداق بولغاندىن كېيىن بولىدىكەن دەپ، شەيتان ئاندىن كېيىن ئۇ چىراغ ما دېگەن نېمە دەپ، شۇنىڭ بىلەن ئازدۇرۇپ، ھارامنى ئىشىنى شۇ قىلغان گەپ. بۇنىڭ بىلەن ئاندىن كېيىن شەيتان يولىغا ئەگىشىپ، ئاندىن كېيىن ئىسلام دىنى ئىبارەت بولغان بۇ دىننىڭكى ئومۇميۈزلۈك ياكى ئەھكاملىرىنىڭ ھەممىسىگە نېمە قىلمايدىغان گەپ، كىرمەيدىغان گەپ. قىڭغىر، پارچە كىرىپ، ئاندىن بۆلۈپ بۇلىنى قانداق قىلغان گەپ؟ بولمىسا ھەممىسىنىڭكى قۇرئانى بىر، مۇھەممەد ئەلەيھىسسالام بىر، ئىسلام دىنىمىز بىر. مانا ھەدىسىمىچۇ بىر. شۇنىڭدەك ھەممىمىز نېمە؟ ئۇيغۇر مىللىتى. ھەممە تەرەپتىن بىر مىللەت. شۇنداق تەقدىرداشمۇ، تەقدىرىمىزمۇ ئوخشاش. يەنى مۇشۇنداق تۇرغۇن مانا چوڭ بىر جامائەت بىرلىكنىڭكى ئۆزىگە كوللېكتىپ بولغان، ئاساس قىلغان بىرلىكتىن پارچىلىنىپ كەتكەن بىر ئىش بار. نېمە ئۈچۈن پارچىلىنىدۇ؟ نېمە ئۈچۈن؟ دېمەك، ئۆزىنىڭكى ئاش مەلۇم بىر سەۋەبى بار، ئۆزىگە ياكى ئارتۇقچە ئۆزىگە شەيتان كۆتۈرۈپ شۇ نېمە قىلغان، شۇنىڭغا ئىشىنىپ كېتىپ، مانا ئاشۇنداق ئىشىنىش ئارقىلىق ئاشۇنى سەت كۆرسىتىپ ئانى، سەن مانداق دەپ كۆڭلىنى كۆچۈرۈپ، ئاندىن كېيىن ئاپتوماتىك ھالدا بۆلۈنۈپ چىقىپ كېتىدۇ. ئاندىن كېيىن نېمە دەيدۇ، ئاندىن چىقىپ بولغاندىن كېيىن بىرلىشىلى، بىرلىشىلى، نېمە ئۈچۈن بىرلەشمەيمىز دەيدۇ. مانداق نېمە ئۇ؟ تەتۈر ئەمدى. بۇ شەيتاننىڭ نېمىسى؟ ئازدۇرۇشى. مانا مۇشۇ ئىشىمىزچۇ بار. شۇڭا ئىشىمىز نېمە بولمايدىغان گەپ، ئەمەلگە ئاشمايدىغان گەپ. ئىننەھۇ لەكۇم ئەدۇۋۋۇم مۇبىن. جەزمەن بۇ شەيتان سىلىگە ئوپئوچۇق بىر دۈشمەندۇر. يەنى ئوپئوچۇق دۈشمەن دېگەن گەپنىڭ ئۆزى، ئەدۇۋۋۇن دېگەن گەپ نېمە گەپ؟ دۈشمەن. يەنى دۈشمەن دېگەن گەپ، بىر ئادەم دۈشمىنى بولدى دېگەن گەپ. يەنى دۈشمەن بولغان ئادەم يەنە بىر ئادەمنىڭكى قانداق بىر ياخشى ئوبدان ئىش بولسا، ئۇنىڭغا چىدىماي، ئۇنى قارشىلىققا يوق قىلىشقا ياكى ئۆلتۈرۈش ۋاققا نېمە قىلىشقا، زىيان قىلىش، زىيانكەشلىك قىلىشقا نېمە قىلىدۇ؟ ھەرىكەت قىلىدۇ. بۇ نېمە؟ دۈشمەن، ئاداۋەت. ئانداق بولغاندىكىن شەيتان شۇنداق. شەيتان قانداقكى بىزنىڭكى ھەقىقىي تەقۋا، مۇتتەقى مۇسۇلمان بولۇشىمىزغا، ئومۇميۈزلۈك ھە پۈتۈن بارلىقىمىزنىڭ ھەممىسى ئىسلام دىنىنىڭ ئەھكامى بويىچە رەسمىي ئۇيۇپ مۇشۇنداق بولۇشقا، شۇنىڭدەك ئىسلام دىنىمىزنىڭكى پۈتۈن ئەھكاملىرىنى ئىجرا قىلىشقا بۇ چىدىمايدۇ. نېمە قىلمايدۇ؟ چىدىمايدۇ. دۈشمەنلىك قىلىدۇ. چىدىماي قانداق بىر يەردىن ئاش قىڭغىرتىپ، ئاندىن كېيىن مۇشۇنداق قىلىپ، ھېلى ئاشۇنداق دەپ تۇرسا، ھېلى بىر يەردىن نېمە قىلىپ، مۇشۇنداق چوق قىلىدۇ. بۇ نېمە؟ دۈشمەن شۇ. ھەرگىز مۇئمىن مۇسۇلمانلارنىڭكى، ئەر-ئايال مۇئمىن مۇسۇلمانلارنىڭكى ھەممىسىنىڭكى توغرا داغدام يولدا مېڭىپ، توغرا بىر يولدا مېڭىشنى ھەرگىز بۇ دۈشمەن نېمە قىلمايدۇ؟ خالىمايدۇ. نېمىشقا؟ چۈنكى ئۇ ئادەم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا ھۆرمەت قىل دەپ بىلدۈرگەن بۇيرۇق قىلغان ۋاقتىدا ئاللا نېمە قىلدى؟ ئۇ ئۇنىمىدى. ئۇنىمىغاندىكىن شۇنى ئۇ ئويلىدى، ئۇ ئويلاپ، شەيتاننىڭ ئۆزى، ئىبلىس، مانا مۇشۇ ئادەمنىڭكى مۇشۇ سەۋەبىدىن مەن مانا ئېزىپ كېتىپ، مانا ئاللانىڭ ئالدىدا ئازغۇن بولۇپ، مەن جەننەتتىن قوغلىنىپ، مېنىڭ ئاقىۋىتىم دوزاخقا كىرىدىغان بولدى. مەن مۇشۇ سەۋەبچى بولۇپ قالدى دەپ، ئاندىن كېيىن قۇرئاندا دېگەندەك ئۆزىنىڭ ۋەدىسى بار. نېمە دېدى؟ مەن بۇلارنىڭكى ئۆزى جەزمەن ئازدۇرىمەن. بۇلارنىڭكى ئالدىدىن، ئارقىدىن، تۆپىدىن، تەستىن، ھەر يەردىكى مۇشۇنداق ئازدۇرۇۋاتىمەن. دېگەن ۋاقتىدا، ئاللا تائالا شۇ ۋاقتىدا بۇ نېمىدە شەيتاننىڭ ئۆزى مەن يوق قىلىۋاتىمەن دېگەن ۋاقتىدا ئۇنداق قىلما يا ئاللا. رەببى ئەنزىر ئىلا يەۋمى يۇبئەسۇن. مېنى ئاشۇ قىيامەت كېچىكتۈرگىن دەيدۇ، ئاللا تائالا بۇنى رۇخسەت بېرىدۇ. ئەمما بۇنى ئازدۇرىمەن دېگەن ۋاقتىدا ئاللا تائالا ياق دېمىدى. ئۇ ۋاقىت نېمە دېدى؟ ئىللا ئىبادىل مۇخلەسىن. ئەمما بىزنىڭكى خالىس تەقۋا، مۇتتەقى، مۇئمىن بولغان ئادەم كۈچى يەتمەيدۇ. ئۇنىڭدىن باشقا قىلالىساڭ، قىلالايسەن دېگەن ئايەتنى شۇ بار. مەن مۇشۇغا ئاساسەن شەيتان مۇشتاق ھەقىقىي تەقۋا، مۇتتەقى، سالىھ ئادەمنىڭكى كۈچى يەتمەيدۇ. ئەمما شۇ قىڭغىر، ھېلى ئا يەردە، ما يەردە بولغان ئادەمنىڭ ئۆزىگە، ھېلى ئانى مۇنداق بولدى دەپ، ئاشۇنداق ئاندىن كېيىن ئانى قىلمىساڭ بولىدىكەن، ماما قىلمايدىكەنغۇ، ئۆزى دېگەن مانداق دەپ يۈرۈپ، دەپ ئولتۇرۇپ، ئۇنى ئاندىن كاللىسى كۆچۈرۈپ، ئاندىن كېيىن بۇ ھازىرقى زاماننىڭ ئۆزىدە دىننى دېگىلى بولامدۇ، دىننىڭكى ئۆزىدە قانداق ئىسلام دەپ، ئاندىن كېيىن دەۋاتقان گېپىنى خرىستىيان دىنى بىلەن يەھۇدىي دىنىنىڭكى ئەمەللەشمەيدىغانلىقىنى، توغرا كەلمەيدىغان دەۋاتسا، ئۇنى ئاپىرىپ ئىسلام دىنى شۇنداق بولغاندىكىن دەپ، ئۇنى ئۇقماي، ئاندىن كېيىن ئىسلام دىنىنى ياخشى كۆرمەيدىغان، ئۇنى ھاقارەتلەپ، كەمسىتىپ، بىزنىڭ ئىشنى ھېچقانداق قىلالماي، كېيىن قىلىپ قويدى، مۇسەللەم قىلىپ قويغان ئىش مۇشۇ دەيدىغان مۇشۇنداق نېمىلەر بار، خاتا كۆز قاراش بار. ئەمدى بۇ يەردە دەيدۇ ئىمام سۇيۇتى، مۇبىنۇن دېگەن گەپ بەييىنۇل ئاداۋەتى. يەنى جەزمەن بۇ شەيتان سىلى ئۈچۈن بىر دۈشمەندۇركى، ئوپئوچۇق ئىدى دېگەن، يەنى ئاداۋىتى ئوچۇق ئىدى دەيدۇ. نېمە ئىدى؟ ئاداۋىتى ئوچۇقچۇ ئىدى. دۈشمەنلىكى ئوچۇق بولغان ئۇ نېمە ئۇ؟ دۈشمەن دەپ. بۇ يەردە مۇبىننىڭ مەنىسى ئەسلى ئەپئەلە يۇپئىلۇ بابىدىن بولغاندىكىن ئەقامە يۇقىمۇ. ئەقامە ۋاقىت مۇقىمۇ دېگەن تۇرغۇزدى. قامە تۇردى. مۇقىمۇ نېمە تۇردى؟ بانا يەبىنۇ نېمە بولدى؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاشكارا بولدى. ئابانا يۇبىن ئاشكارا قىلدى دېگەن نېمىدە مەنىدە بولدى. ئۇنداق بولغاندىكىن بۇ يەردە دەيدۇ ئىمام سۇيۇتى، بۇ مۇتەئەددى بولغان ئابانا يۇبىنۇ ئىبانەتەندىكى ئاشكارا قىلدى دېگەن مەنىدە ئەمەس. بۇ لەپزىنىڭ ئۆزىدە سۇلاسى مەزىد بولغان بولسىمۇ، بۇنىڭكى مەنىسى ئۆزى سۇلاسى مۇجەررەدكى بانا يەبىنۇ، ئاشكارا بولدى دېگەن نېمىدە مەنىدە دەپ، شۇڭا بۇ يەردە بەييىنۇل ئاداۋەتى دەپ ئا گەپنى قىلىشقا سەۋەبچۇ شۇ. فَإِنْ زَلَلْتُمْ مِنْ بَعْدِ مَا جَاءَتْكُمُ الْبَيِّنَاتُ فَاعْلَمُوا أَنَّ اللَّهَ عَزِيزٌ حَكِيمٌ. ئەگەر تېيىلىپ كەتسەڭلار، سىلەرگە ئوپئوچۇق ھۆججەت، پاكىتلار كەلگەندىن كېيىن نېمە قىلىپ كېتىپتۇ، كېتسە، ئېزىپ كېتىپسەن، تېيىلىپ كېتىپسەن. كەتسەڭلار جەزمەن بىلىپ قويۇڭلاركى، جەزمەن مانا ئاللا تائالا ئەزىزدۇر. شۇ نېمە، غالىب كەلگۈچىدۇر، كۈچلۈك بىر زاتتۇر. نېمىشقا؟ سىلى ئىنتىقام ئېلىشتا كۈچ يەتمەي مۇشۇنداق بولغان ئىشچۇ ئەمەس. ھەم ئاللا تائالا ھەر ئىشنىچۇ ھېكمەتلەرنى چوقۇغۇچىدۇر. نېمە ئۈچۈن ئۇنداق بولدى، نېمە ئۈچۈن مۇنداق بولدى دېگەن ئاللا تائالا بىلىپ تۇرۇپ قىلىدۇ. لېكىن بۇنىڭكى ئاقىۋىتى نېمە، ئۇنى قانداق ئىكەنلىكىنى بىلىسىز دېگەن نېمە گەپ. ئەمدى ئاللا تائالا يۇقىرىدا مۇئمىن بولغان كىشىلەرنىڭ ئۆزىنى ئىسلام دىنىغا ئومۇميۈزلۈك رەسمىي مۇشۇ توغرا بىر شەكىلدە، مانا ئىسلام دىنىنىڭ ئەھكامىنى ھېچقانداق قېلىپ قالماي، ھەم ئۆزىنىڭكى ئەزالىرىنى ھېچقانداق بىر تەرەپ قېلىپ قالماي، ئومۇميۈزلۈك كىرىشكە نېمە قىلدى؟ بۇيرۇدى. بۇيرۇپ ئەمدى، ئەگەر بۇنىڭدىن تېيىلىپ كەتسەڭلار، تېيىلىپ كېتىشىمىز قاچان بوپتۇ؟ ئۇلارغا ھەقىقەت كەلگەندىن كېيىن. يەنى ئىسلام ماۋۇ، كۇپۇر ماۋۇ، خىرىستىيان ماۋۇ، ئۇنىڭدىن كېيىن ئىسلام كىرىپ بولغاندىن كېيىن ھالال ماۋۇ، شىرك ماۋۇ، مانا توغرىسى ماۋۇ، ما دېگەن نېمە؟ بىدئەت، ما دېگەن ھالال، ما ھارام، ما دۇرۇس ئەمەس دېگەن نەرسە كېلىپ بولغاندىن كېيىن، ئاندىن كېيىن بۇ ئادەم ئۇنىڭ ئۈچۈن تېيىلىپ كېتىپ، ئۇنىڭ ئۈچۈن تۇرالماپتۇ. قانداق قىپتۇ؟ تۇرالماپتۇ. تۇرالمىغان بولسا، ئۇنىڭكى ئاقىۋىتى ئېغىر دەرىجىدە نېمە قالىدۇ؟ قالىدۇ دەيدۇ. ئەمدى بۇ يەردە زەلەلتۇم دېگەن گەپنىڭ ئۆزى دەيدۇ. يەنى مىلتۇم، يەنى دۇخۇل فى جەمىئىھى دەپتۇ. ئەمدى زەللە يەزىللۇ دېگەن نېمە ئۇ؟ مۇزاپ سۇلاسى. زەللە يەزىللۇ دېگەن گەپ پەررە يەپىرۇغا ئوخشاش. زەللە دەپ رەنىڭكى زەل دېگەن كەلگەن ۋاقىتتا تېيىلىپ كەتتى دېگەن نېمىدە بولىدۇ؟ مەنىدىچۇ بولىدۇ. زەللە دەپ رەنىڭ زەل بىلەن كەلگەن ۋاقتىدا، ئەمدى دالنىڭكى زەل بىلەن كەلگەن ۋاقتىدا، زەللە دېگەن ۋاقىتتا ئۇ چاغدا خار بولدى دېگەن مەنىدە. ئەگەر زاللە دەپ ساتنىڭ زەل بىلەن كەلگەندە ئازدى دېگەن مەنىدە. ئەمدى ھېلىقى ئىككى تانىڭكى زا بىلەن كەلگەن ۋاقتىدا سايىۋەردى، ئۆرۈلدى، ئەپئال نېمە ناقىسنىڭ قاتارىچۇ بولىدۇ. يەنى بۇ يەردىكى زەلەلتۇم دېگەن گەپ، يەنى بىر ئادەم بىر يەردە تۇرغان بولسا، ئۇ چاغدا پۇتى مۇستەھكەم تۇرالماي تېيىلىپ كەتكەن بولسا، ئۇ يەردە تېيىلىپ كۆپ پۇتى چۈشۈپ، مۇشۇ چۈشۈپ كەتكەن بولسا، بۇنى زەللە دەيدۇ. زەللە دەيدۇ. يەنى ئىمام سۇيۇتى نېمە دەيدۇ بۇ يەردە؟ زەلەلتۇم دېگەن گەپنىڭ ئۆزى مىلتۇم دېگەن گەپ. يەنى مىلتۇم، يەنى دۇخۇل. مالە يەمىلۇ نېمە قىلدى ئەنە؟ مالە بۇ نېمە؟ ئەجۋەب يايى. مالە يەمىلۇ مەيلەن دېگەن نېمە؟ مايىل بولدى، يەنى قىڭغىيىپ كەتتى دېگەنچۇ بولىدۇ ئەمدى. يەنى مالە يەمىلۇ دېگەن گەپ، يەنى بىئتۇم، يەنى مىلتۇم، يەبىئۇ، تەبىئۇ ئوخشايدۇ، يەنى با يەبىئۇغا. بىئتۇم دەيدۇ. ئەگەر سىلەر نېمە قىلىپ كەتسەڭ، مايىل بولۇپ كەتسەڭلار. يەنى نېمىگە؟ شۇ ئىسلامنىڭكى ھەممىسىگە كىرىشتىن سىلەر مايىل بولۇپ، يەنى قىڭغىرىپ چىقىپ كېتىپسىلەر. نېمە قىپتۇ؟ مۇنھەرىپ. شۇنى چىقىپ كېتىپسىلەر. ھەممىسىگە چوڭ كىرمەپسىلەر. كىرمىگەن بولساڭلار، ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە دەيدۇ ئاللا تائالا؟ قىڭغىر مۇشتاق كىرىپ كېتىشنىڭ ئۆزى، مۇشتاق قىڭغىر كېتىشنىڭ ئۆزى، سىلىگە بەييىنات، ئوچۇق ئاشكارا ھۆججەتلەر كەلگەندىن كېيىن ئاشتاق قىلسا قىڭغىر، ئاشتاق قىڭغىر بولۇپ، يەنى ئۇ يەردە چىقىپ كېتىپسىلەر. تۇرالمايسىلەر، تېيىلىپ كېتىپسىلەر. يەنى ئۇنى كىرگىلى بولماپسىلەر. ھەممىسى كىرمەپسىلەر. يا بەزى تەرەپتە كىرىپ، بەزى تەرەپتە كىرمەي، مۇشتاقچۇ قىلساڭلار، جەزمەن ئاللا تائالا سىلدىن ئىنتىقام ئالىدۇ. شۇ ئاللا تائالانىڭ ئاشتاق قىلىشىنىڭكى ئۆزىنىڭكى ھەممىسىنىڭكى ئۆزىنىڭ قىلغىنى نېمە بار؟ ئاشتاق تېيىلىپ كېتىپ، ئۇنىڭدىكى ئىنتىقام ئېلىپ، ھەر بىرسىنى ئۆچ ئېلىپ ئاشتاق قىلىشىنىڭ ئۆزى، بۇنىڭدا ئاللانىڭ بۇنىڭ ھېكمىتى بار. ھېكمەتچۇ بار. بۇنىچۇ بىلىپ قويۇڭلار دەيدۇ. ئەمدى يۇقىرىدا ئاللا تائالا بىر مۆمىن مۇسۇلماننىڭ ئىسلام دىنىگە كىرىشتە پۈتۈن نېمە بىلەن ئۆزىگە تەئەللۇق بولغان مەنىۋى ۋە ھېسسىي ۋە شۇنداق ماددىي نەرسىلەرنىڭ ھەممىسىدە ئىسلام دىنىغا كىرسۇن. شۇنداق ئىسلام دىنىگە كىرگەن ۋاقتىدا مەيلى يېرىم كىرمەي، ئۇ ئىسلام دىنىنىڭ پۈتۈن ئەھكاملىرىنىڭ مەيلى ئەھكام، مەيلى شەرىئەت، مەيلى تەقۋا، مەيلى نېمە، مەيلى ئىمان، ئېتىقاد دەيلى، ھەم مۇئامىلە، ئەخلاق دەيلى، ھەممىسى نېمە قىلسۇن؟ كىرسۇن دېدى. كىرگەن ۋاقتىمىزدا بۇ ئادەم كىرىپ بولدىما؟ كىرىپ ئەمدى بۇنى ئۇقتى، ئۇنىڭ قانداق ئىكەنلىكىنى بىلدى، توغرا دىن ئىكەنلىكىنى. كىرگەندىن كېيىن ئۇ چاغدا بۇ ئادەم ئۇنىڭدا تۇرماي، قانداق بوپتۇ ئەمدى؟ مانا، يەھۇدىي ناسارادەك ئۇنىڭدا يا دىندىن چىقىپ كېتىپتۇ. بەييىنات دېگەن گەپنىڭ ئۆزى شۇ. يەنى ئىسلام دىنىمىزنىڭكى ھەق ئىكەنلىكىنى بىلىپ تۇرۇپ، ئوچۇق ئاشكارا ئىكەن. ئاشۇ بىلىپتۇ، ئۇقۇپتۇ، بۇ ھەممە ئادەم ئاشكارا ئىكەن. ياكى ئۇ ئادەم ئىسلام دىنىگە كىرگەندىن كېيىن ئۇنىڭ ھەممىنى شۇ ئۇقۇپتۇ. ئۇققاندىن كېيىن بۇ ئادەم شۇ بويىچە ئەمەل قىلىپ، ئۇنىڭدا مۇستەھكەم تۇرماي، ئەمدى ئۇنى قىلماي تۇرۇپ بۇ ئادەم پۇتى ئۇ يەردە تېيىلىپ كېتىپ، ئۇ يەردە چۈشۈپ كېتىپ، ئىسلام دىنىغا كىرگىلى بولماپتۇ. مانا قانداق ئۆزىگە مەنپەئەت كەلگەن ۋاقىتتا قىپتۇ، ئۆزىنىڭ زىيىنى كەلگەن ۋاقىتتا ئۇنىڭ ئۈچۈن قىلغىلى ئۇنىماپتۇ. ياكى باشقا ئىدېئولوگىيە بىر نەرسە قىلىمەن دەپتۇ. مۇشۇنداق قىلغان بولسا، ئۇ چاغدا بۇنىڭكى ئاقىۋىتى ئېغىر دەرىجىدە قالىدۇ. ئەمدى ئىسلام دىنىمىزدا ھەر قانداق بىر جىنايەت ياكى ئۇنىڭكى مانا جازانىڭكى بولۇشىنىڭكى ئۆزى، جەزمەن ئۇ ئادەمنىڭ ئۆزى ئۇ نەرسىنى بىلىشى كېرەك. بىلگەندىن كېيىن، ئاندىن كېيىن بۇ ئادەمگە مانا نېمە قىلىمەن دېسە، ئۇ چاغدا ئاندىن كېيىن بۇ بىلگەندىن كېيىن، ئاندىن كېيىن توغرا بۇ ئىش قىلىش كېرەك. ئەمما ئۇنى بىلىپ تۇرۇپ، ئاندىن كېيىن ئوقۇغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ھېسابات، ئۇ چاغدا ھېساب ئېلىش، ئۇ چاغدا جىنايەتنى بەكىتىشنىڭ ئۆزى بۇ يەرگە شۇ توغرا شۇ كېلىدۇ. مانا بۇ ئايەت شۇ. مانا نېمە دېدى؟ سىلىگە بەييىنات كەلگەندىن كېيىن. بەييىنات دېگەن نېمە گەپ؟ بەييىنەتۇنىڭ جەمئىسى بەييىنات. يەنى بىر ھۆججەت، پاكىتكە ئوپئوچۇق ئىدى ئۇ ھۆججەت. يەنى ھەممە ئادەم ئاشكارا بىلىدۇ. بۇنىڭكى راست ئىكەنلىكىدە ھۆججەت بار، پاكىت بار، دەلىل بار. بۇ ئادەم بۇنى شۇ بىلىدۇ. ھەم بىلمەيمەن دەيدىغانغىمۇ ئامالى شۇ يوق. ھەممىسى ئوپئوچۇق. مۇشۇ كەلگەندىن كېيىن، ئاندىن كېيىن بۇ ئادەم تېيىلىپ كېتىپتۇ. يەنى ئىسلام دىنىگە كىرگەندىن كېيىن، ئىسلام دىنىنىڭ ئىچىدە بولغاندىن كېيىن بۇ ئادەم ھەممە ھالال ھارامنى بىلىپتۇ. بىلگەندىن كېيىن ئۇنىڭ ئىشى قېيىپ كېتىپ، ھېلى ئانىغا ئۇنىماي، مانىغا ئۇنىماي قىلماي بولۇپ ھازىر دەۋرىمىزگىدەك. مانا مۇشۇنداق بولغان بولسا، ئۇنىڭكى ئاقىۋىتى ئېغىر دەرىجىدە بولۇپ، ئۇنىڭكى سورىغۇچى بولىدۇ. ئەمما ئۇنى بىلمەپتۇ. ئىسلام دىنىنىڭكى كەلگەنلىكىنى، ھەق ياكى راست ئىكەنلىكىنى بىلمەپتۇ. ياكى ئۇ ئادەم كەلمەپتۇ. كەلمىگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەمگە نىسبەتەن نېمە ئەمەس ئۇ؟ ئۇ جاي ھېسابچۇ قىلمايدۇ. شۇڭا ئاللا تائالا بىر ئادەمنىڭ گۇناھىنىڭكى مەغپىرەت قىلىشىنى ئۆزى بىلمەسلىك قىلىپ قالغان بولسا، جاھىللىق بىلەن قىلىپ قالغان بولسا، ئاندىن كېيىن بۇ ئادەم گۇناھى ئۈچۈن مەغپىرەت قىلىشى بار. ئەمما بۇنىڭكى ئۆزىنى ھارام ئىكەنلىكىنى بىلىپ تۇرۇپ، چۈشىنىپ تۇرۇپ، خاتا ئىكەنلىكىنى، ھارام ئىكەنلىكىنى، بولمايدىغانلىقىنى، ئىسلامدا ئەمەس ئىكەنلىكىنى ئۇقۇپ تۇرۇپ، چۈشىنىپ، بىلىپ تۇرۇپ، مانا ھازىرقى دەۋرىمىزگە دەپ ئۇقماي بىلمەيدىغان كىشى ئامال يوق، ھېچقانداق، ھەممىسى بىلىدۇ. مۇشۇنداق قىلىپ قالسا، ئىش ئاندىن كېيىن رەسمىي ئېغىر دەرىجە بولىدۇ. يا دىندىن چىقىدۇ، يا كۆزگە ئىلمىغاندىن كېيىن، ياكى ھاقارەتلەپ ئۇنداق قىلغاندىن كېيىن، ئۇ چاغدا بۇ ئادەم ئاشۇنى بىلىپ تۇرۇپ ئاشۇنداق قىلغاندىن كېيىن، يا ھاقارەتلەش، يا كەمسىتىش، يا كۆزگە ئىلماسلىق بولىدۇ. بۇنىڭ بىلەن دىندىن چىقىدۇ. دىندىن چىققان ۋاقتىدا بۇ ئادەم ئۆزى ھېچقانداق ئاق بولسا قارا قارا بولۇپ قالمايدۇ، يەنە ئوخشاش. بۇ ئادەم شۇنىڭدىكى ما دۇنيانىڭ ئۆزىدە ئەمەل قىلسىمۇ بىزنىڭكى كۆزىمىزدە مۇئمىن، مۇسۇلمان دەيمىز، مۇسۇلمان دەيمىز، ئەمما ئۆلگەندىكى بۇ شۇ ئۆتمەيدىغان گەپ ئاللانىڭ ئالدىدا. من بعد ما جاءتكم بينات. يەنى بەييىنات دېگەن گەپ الحجج الظاهرة على أنه حق. يەنى ئوچۇق ئاشكارا ھۆججەت كەلگەندىن كېيىن شۇنىڭغا جەزمەن ئۇ نېمىدۇر، ئۇ مۇھەممەد ئەلەيھىسسالام ھەقتۇر ياكى ئىسلام دىنى نېمىدۇر، ھەقتۇر. ئىسلام دىنىمىزنىڭ ئىچىدىكى ئەھكاملار، تەلىماتلار، ئېتىقادى ھەممە نەرسە نېمىدۇر، ئۇ دېگىنى ئەمەلىيەتكە ئۇيغۇن، ئۇ راست. بىزنىڭكى مەنپەئەتىمىز شۇ بولدى دەپ، مانا مۇشۇ نەرسە كېرەكنىڭ ئۆزى ئۇقتۇرغان ھۆججەتنىڭ ئۆزى ئوپئوچۇق ئاشكارا. يەنى ئاشۇ ئادەم ئاشۇ كېپتۇ، يەنى ئۇنى بىلىپتۇ، ئۇقۇپتۇ. مۇشۇندىن كېيىن يەنە تېيىلىپ كەتكەن بولسا، ئۇ چاغدا ئېغىر دەرىجىدە شۇ جازا قالىدۇ. ئۇ چاغدا مۇشۇنداق بولسا نېمە دەيدۇ ئاللا تائالا؟ فاعلموا أن الله عزيز حكيم. شۇنداق بولۇپ قالغان بولسا، ئۇ چاغدا بىلىڭلاركى، جەزمەن ئاللا تائالا ئىززەتلىكتۇر. يەنى ئەزىز دېگەن مەن غالىب. يەنى ئىززەت، ھۆرمەت دېگەن گەپ ھەممە نەرسە ئۇ يۇقىرى دېگەن گەپ بولىدۇ. يۇقىرى بولغاندىن كېيىن، ئۇنىڭكى يۇقىرى بولغاندىن كېيىن ئۇنى غەلىبە قىلىدۇ، ئۇنى باستۇرىدۇ، ئۇنىڭ كۈچىچۇ بار. يەنى ئاللا تائالا شۇنداق. يەنى نېمە دەيدۇ؟ يەنى ئاللا تائالانى ئۇ ئاللانىڭكى سىلىدىن ئىنتىقام ئېلىشتىن ھېچقانداق بىر نەرسە ئاجىز قالىدىغان ئىشى يوق. مانا ئاللا تائالا مۇشۇنداق خاتا ئىش قىلساڭلىمۇ، ئۇ چاغدا ئىنتىقام ئالالمايدىغان، ئىنتىقامنى توسۇپ قالىدىغان ئاللادىن باشقا ھېچقانداق بىر كۈچ يوق دەيدىغان ئۇنداق ئىش يوق. ئاللا تائالانى ھېچقانداق بىر كۈچ، ھېچقانداق بىر نەرسە ئۆزىنىڭكى قىلغان ئىرادىسىنىڭ ئۆزىدىن ھەرگىز نېمە قىلمايدۇ، توسالمايدۇ. ئۇنىڭ ئۈچۈن ئاللا تائالا ئۆزى مۇستەقىل ھالەتتە قىلىدىغان نېمە ئۇ؟ زات. ھەكىمۇن، يەنى ئاللا تائالا ئۆزىنىڭكى قىلىقىدا ھېكمەتلىك ئىشچۇ قىلغۇچىدۇر. نېمە؟ ھەر قانداق ئىشنىڭ ئۆزىدە مانا مۇشۇنداق ئىنتىقام ئېلىش نېمە ئۈچۈن ئىنتىقام ئالىدۇ؟ نېمە ئۈچۈن ئۇنىڭدىن نېمە ئالىدۇ؟ مانا ئازابلاپ، قىيناپ، ھەر خىل نېمە قىلىپ مۇشۇنداق ئالىدۇ. ئۇنىڭكى نېمە ئۈچۈن قىلغانلىقى، ئەگەر مۇئمىن مۇسۇلمان بولسا، ئا ئادەمنىڭ ئۆزى مانا نېمە بولىدۇ؟ ئۇ چاغدا خاتا ئاشۇنداق بىر كىشىنى ئۇققان يا مۇشۇنداق قىلىپ قالغان بولسا، ئۇ چاغدا مانا ئاشۇنداق ئىنتىقام ئېلىشنىڭ ئۆزى ئا ئادەمنىڭ ئۆزىگە رەھمەت قىلىپ، بۇ ئادەمنىڭ ئۆزى خاتادىن يانسۇن، توغرىغا رەسمىي يۈز كىرسۇن دېگەنچە بولىدۇ. بۇنىڭدىن بۇ بىزنىڭكى زاھىر كۆرۈشىمىزنىڭ ئۆزىدە بۇ ئازاب بولىدۇ. بۇ نېمە؟ ئېغىر مۈشكۈل، ئاللا تائالا تەرەپتىن كەلگەن بىر نەرسە بولىدۇ. لېكىن ماھىيەتتە شۇنداق ئىشنى ئەكېلىش ئارقىلىق ئاندىن كېيىن مۇنداق بىر ئىش قىلىپ قويسا، ۋاي، مەن خاتا ئىش قىلىپ شۇ بولۇپ قاپتۇ دەپ، ئاندىن كېيىن دەرھال بۇ ئادەم قىلىپ، ئۇنىڭدىن يانىدۇ. يانغاندىن كېيىن شۇ ئېتىبار بىلەن ئاندىن كېيىن ئۇ ئادەم ئۇنى قىلمايدۇ، تۆبە قىلىدۇ، تۆبىنى ئاللا قوبۇل قىلىدۇ. ئاندىن كېيىن مۇئمىن بولۇپ ياخشى ئادەم بولىدۇ. مۇنداقچۇ ھېكمەتلىكچۇ شۇ. ئەمما بىزنىڭ كۆڭلىمىزدە نېمە، كۆزىمىزدە ئۇ بەك جاپا تارتىپ كەتتى، ئانداق بولۇپ كەتتى، مانداق بولۇپ كەتتى دەپ تاشقىرى زاھىرىي كۆرۈنۈشنىڭ ئۆزىدە ئۇ قىيىنچىلىق بولسىمۇ، لېكىن ماھىيەتتە ئۇنىڭكى تېگى ئەسلى نېمە ئۇ؟ يەنى بۇ دۇنياغا مۇئمىن مۇسۇلمانلارغا بولغان ئىشنىڭكى ھەممىسى نېمە ئۇ؟ مەنپەئەتلىك. نېمە مەنپەئەتلىك؟ هل ينظرون إلا أن يأتيهم الله في ظلل من الغمام والملائكة وقضي الأمر وإلى الله ترجع الأمور. هل ينظرون. ئايا قالاپ تۇرامدۇ ئۇلار؟ يەنى ھالا. يەنى ھازىرغا قەدەر قالاپ تۇرامدۇ بۇلار؟ لېكىن پەقەت قالاپ تۇرسىمۇ ئۇنى، لېكىن ياكى ئۇلارغا ئاللا تائالا، مانا ئۇلارغا كېلىدۇ، بىر بۇلۇتتىن بولغان بىر سايە بىلەن بىللىچۇ كېلىدۇ. ۋە پېرىشتەمۇ كېلىدۇ. پېرىشتە كەلگەن ۋاقتىدا مۇشۇ ئەھۋاللارنى كۈتۈپ، ئاندىن كېيىن بىز مۇسۇلمان بولىمىز دەپ ئاشۇنى كۈتۈپ بۇلار تۇرامدۇ؟ وقضي الأمر. ھازىر نېمە بولدى ئەمدى؟ ئىشنىڭ ھەممىسى بىر تەرەپ قىلىنىپ، دوزاخقا كىرىدىغان دوزاخقا، جەننەتكە كىرىدىغان جەننەتكە شۇ بولدى. بولۇپ بولغان بولسا، يەنە ھازىر قاراپ مۇشۇنداق نېمىنى كۈتۈپ تۇردى بۇلار؟ يۇقىرىدا ئاللا تائالا نېمە دېدى؟ سىلەر ئىسلام دىنىغا ئومۇميۈزلۈك ھەممىسى كىرىڭلار. ئىسلام دىنىنىڭ كىرىشنىڭكى ھەق ئىكەنلىكىدە مانا ئوپئوچۇق دەلىللەرچۇ بار. مانا ئىسلام دىنىنىڭ ئىچىدىكى پۈتۈن ئەھكام، شەرىئەت ھۆكۈمنىڭ ئۆزىنىڭمۇ مانا ئەقىلگە مۇۋاپىق ئىنسانلارنىڭ مەنپەئەتى ئۈچۈن دېگەننىڭ ئۆزىدە بۇ نېمە؟ ئوپئوچۇق نېمە بۇ؟ بىر ھۆكۈم، ئوپئوچۇق بولغان بىر تەلىمات. بۇنىڭدا ھېچقانداق بىر ئادەم نېمە يوق، مانا ئۇنى توسۇپ قالغان بىر نەرسە يوق. بۇ ئەقىلدىن ئۆتىدىغان ھەم مەنتىقىي ئەقىلگە مۇۋاپىق بولغان نەرسە. مانا مۇشۇنداق بولغاندىن كېيىنمۇ يەنە، مانا مۇنداق كېيىنمۇ يەنە نېمە ئۈچۈن، نېمە كۈتۈپ تۇرىدۇ بۇلار؟ نېمىنى كۈتۈپ تۇرىدۇ؟ كۈتۈپ تۇرۇپ، ئاشۇ ئۆلگەندىن كېيىن، ئاشۇ قىيامەتتە، ئاندىن كېيىن ئاللا تائالا شۇ ئازابنىڭ ئوقۇبەتى، ئەنە ئادەم دەھشەتلىك بىر ئازاب بولىدۇ. ئازابنىڭ ئۆزى مانا ئاشۇ بۇلۇت كەلدى دەپ تەسۋىرلىدى. ئۇنداق ئاندىن كېيىن ئاللا تائالا پېرىشتە بىلەن ئېلىپ كېلىدۇ. پېرىشتەنىڭ ئۆزى بىللە شۇ ۋاقىت ئۆزىدە ئاشۇ پېرىشتە كېلىپ ئۇ چاغنىڭ ئۆزىنى سوتلاپ، مانا مۇشۇنداق قىلىدىغان بىر كۈن بار. شۇ كۈننىڭ ئۆزىدە ئىشنىڭ ھەممىسى بىر تەرەپ قىلىپ جەننەتكە كىرىپ بولغان ئۈچۈن مۇشۇنى كۈتۈپ تۇرۇۋاتامدۇ بۇلار ياكى مۇشۇنداق ئوپئوچۇق بۇنىڭكى ھەق ئىكەنلىكى، راست ئىكەنلىكى مۇشۇنداق تۇرۇپ تۇرسىمۇ، يەنە بۇنىڭغا يەنە كەينىگە سۈرۈپ ئىمان ئېيتقىلى ئۇنىماي، ئىسلام دىنىغا شۇ كىرگىلى ئۇنىماي، كىرسىمۇ تولۇق ئەمەل قىلغىلى ئۇنىماي، كەمتۈك مۇشۇنداق ئەمەل قىلىشنى ھازىرغىچە ساقلاپ تۇرامدۇ؟ نېمىنى كۈتۈپ تۇرىدۇ؟ نېمە ئىش قىلمايدۇ؟ دەپ ئاللا تائالا بۇ ئايەتتە يۇقىرىقى ئايەتنىڭ نېمىسىچۇ مۇشۇنداقچۇ دەۋاتىدۇ ئەمدى. ما يەردە دەيدۇ ئەمدى، ئەمدى بۇ ئايەت بىر قەدەر ئەمدى ھېلىقى مەنىسىمۇ بىر قەدەر بىر خىل مۇرەككەپ. ئۇنىڭكى، بۇنىڭكى مەزمۇنىمۇ بىر مۇرەككەپ بىر مەنە بولغان بىر ئايەت بۇ. ئەمدى ئىمام سۇيۇتى دەيدۇ، ھەل دېگەن گەپ ما دېگەن گەپ. يەنزۇرۇن، يەنى ھەل دېگەن گەپنىڭ ئۆزى ئەسلى لۇغەت مەنىسى ئۆزىدە بۇ ئىستىپھام ئۈچۈن قويۇلغان. يەنى ئىستىپھام ئۈچۈن قويۇلدى دېگەن گەپنىڭ ئۆزى، بىر مۇتەكەللىمنىڭ ئۆزى بىر نەرسە بىلمىگەن ۋاقتى ئۆزىدە ئۇنى ھېلىقى گەپ تىڭشاۋاتقان مۇخاتەپتىن بىر نەرسە سورىغان ۋاقتىمىزدا سوراپتۇ دېگەن گەپنى بىلدۈرۈشنى بىلدۈرىدىغان بىر نېمە ئۇ ھەرپ. نېمە ئۇ ھەرپ؟ مەسىلەن، ھەل زەيدۇ قامە. زەيد تۇردىمۇ دېيىش ئۈچۈن جەزمەن ئۇ زەيدۇن قائىمە دەپ، ھەلنى ئەكەلمەي زەيدۇن قائىمە نېمە بولدى؟ خەۋەر بولدى. زەيد ئۆرە تۇرۇپتۇ بولدى. ئەمما خەۋەر ئەمەس، بۇ يېڭىدىن مەن سوراۋاتىمەن دېگەنلىكنى بىلدۈرۈش ئۈچۈن ھەل شۇ يەرگە كېلىدۇ. نېمە ھەل؟ بۇنى نېمە دەيمىز ئۇنى؟ ئىستىپھام دەيمىز. ئۇنداق بولغاندىكىن ئەسلى بۇ ھەلنىڭكى قويۇلۇشى شۇ. ئەسلى ئەرەبلەرنىڭ ئۆزى بۇ ھەل دېگەن كەلىمىنىڭ ئۆزى، ئۆزىنىڭ ئەرەبنىڭ ئىچىگە قويۇشنىڭ ئۆزىدە بۇ ئاشۇنداق جۈملىنىڭ ئۆزىگە بېشىغا كىرىپ، بۇ ئىستىپھام، گەپ قىلغان ئادەم مەن سوراۋاتىمەن دېگەن گەپ چىقمىسىمۇ، ئاشۇ بىلدۈرىدۇ، مۇشۇ بىلدۈرىدۇ دەپ قويۇقلۇق. بىزنىڭكى ئۇيغۇر تىلىدا نېمە دەيمىز ئۇنى؟ مۇ. مۇ دېگەن قوشۇمچە بار. مەسىلەن، ما، مۇ دەپ. مەسىلەن، زەيد كەلدىمۇ؟ مەسىلەن، ئابدۇللا كەلدىمۇ؟ پالان كەلدىما؟ مانداق قىلدىما؟ قىلدىمۇ؟ يا قىلمىدىمۇ؟ دەيدىغان ئاشۇنداق قوشۇمچە بار. بۇ قوشۇمچىنىڭ ئۆزى ھەلنىڭچۇ شۇ. ئەمما بۇ كونا مەنىڭىزدە ئايا دەيدىغان بىر مەنى بار. ئايا زەيد كەلدىمۇ دەيدىغان گەپ. بىز ئەمدى كونا مەنىنىڭ ئۆزىدە ئاشۇنداق دەپ ئوقۇغان. يەنى بۇ ئايا دېگەن گەپنىڭ ئۆزى بۇ كونا مەنىدە مۇ دېگەن گەپ بىلەن شۇ تەكرار بولۇپ قالىدۇ. ئەمدى بۇ يەردە شۇنداق بولسىمۇ ئەمدى بۇ يەردە ئايا كۈتۈپ تۇرامدۇ ئۇلار؟ دەپ، ئاللا تائالا بۇلارنىڭكى ئۆزىنى كۈتۈپ تۇرغانلىقىنى ئاللا بىلمەي، بۇنى بىزگە دەپ بېرىڭلار، ماڭا دەپ بېرىڭ دېگەندەك ئەمەس. بۇ يەردە ئاللا بۇنى نېمە قىلىدۇ؟ ئۇنى بىلىپ تۇرىدۇ. بىلىپ تۇرۇپ، يەنە ئاللا تائالا بۇنى كۈتۈپ تۇرامدۇ دېگەن گەپنىڭ ئۆزى نېمە بولىدۇ؟ سىلىنىڭكى ئىنكارى. يەنى بۇ ما مەنىسىدە. يەنى ئۇلار كۈتمەيدۇ دەيدۇ. نېمە قىلمايدۇ؟ ئۇلار كۈتمەيدۇ. يەنى ئىسلامغا ئاشۇنداق كىرگىلى بولماي، ئاشۇنداق ھەقىقىي پاكىت، ھۆججەت، دەلىللىرى ھەق ئىكەنلىكىدە ئاشۇنداق قۇرئانى كەرىم، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى، ئاشۇنداق ئۇنىڭكى ئىسلام دىنىمىزنىڭ شەرىئەتنىڭ ھەممىسىنىڭ ھەققىنىڭ دەلىل پاكىتلار ھەممىسى ئوپئوچۇق تۇرسىمۇ، بۇلار ئاشۇنى بىلىپ تۇرۇپ، ئۇلار پەقەت قاراپ تۇرماس، ئاشۇ ئىسلام دىنىغا كىرمەي، ئەمەل قىلماي، مۇشۇنداق تۇرۇشى تۆۋەنكى مۇشۇ ئىشتىن ئىبارەت. مۇشۇ شۇ، مۇشۇنى كۈتۈپ تۇرۇش. ھە، ئەمدى بىز قىلمايمىز. قىلمىغاندا ئاشۇ دۇنيادىن بولدى ئەمدىكى، بۇ دۇنيا ھەممىسى تۈگەپ، ئاللا تائالا ئىسراپىل ئەلەيھىسسالام ئىككى سۇرنى تارتىپ، ئاندىن كېيىن قىيامەت كۈنىگە مەھشەرگە ئاپىرىپ، ئاندىن كېيىن ئاللا تائالا ئۇ يەردە ئازابلاپ ھەممىنى دوزىخى، جەننىتى دەپ، مۇشۇ قىلغان بىر ئېچىنىشلىق بىر كۆرۈنۈش بار. شۇنى كۈتۈپ تۇردى بۇلار. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە مۇشۇنداق شۇ بولۇپ كېتىدۇ. دەپ، ھە، سىزنىڭ ئاقىۋىتىڭىز، سىز ما دۇنيادا مۇشۇنداق ھەقىقىي ئىسلام دىنى بولغان، بۇنىڭ ھۆججەت پاكىتى توغرا بولغان، ئەقىلگە مۇۋاپىق، مەنتىققە ئۇيغۇن بولغان، ھەممە تەرەپتىن نەقلىي ۋە ئەقلىي دەلىل بولغان نەرسىگە ئىمان ئېيتمىسىڭىز، سىزنىڭكى ئاقىۋىتىڭىز جەننەت، دوزاخ كىرگەن ۋاقىت، دوزاخچۇ، دۇنياچۇ كىرسىز. دېگەن نېمە ئۇ؟ مەنى. بۇ يەردە دەيدۇ ئىمام سۇيۇتى، يەنزۇرۇنە دېگەن گەپنىڭ ئۆزى يەنتەزىر دېگەن مەنىدە. ئەمدى يەنزۇرۇن. بۇ يەردە ئەسلى بىزنىڭكى لۇغەت مەنىسى يەنزۇرۇ، نەزەرە يەنزۇرۇ دەپ كەلسە قارىدى دەيمىز. كۆزى بىلەن مۇنداق نېمە قىلدى؟ قارىدى، كۆردى دېگەن نېمىدە؟ مەنىدە. ئەمدى شۇنداق بولسىمۇ، يەنزۇرۇ دېگەن گەپنىڭ ئۆزى بىر قانچە خىل مەنىدە كېلىدۇ. ئۇنىڭكى مەپئۇل بولغان ۋاقتىدا، يەنى ئۇ دېگەننىكى يەنزۇرۇنە دەپ ئۇ چاغدا ئۇنىڭكى مەپئۇلى يۇقىرىدا مۇشۇنداق، يەنى ئۇنىڭكى مەپئۇلى يا ئىلا يا پىسىز بولسا ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ نېمە كېلىدۇ؟ قارىدى دېگەن مەنىدە. يەنى نەزەرە زەيدۇن كىتابە. زەيد كىتابقا قارىدى دېگەن، كۆزى بىلەن مۇنداق قارىدى دېگەن گەپ. ئەگەر ئۇنىڭكى ئاخىرىدا يەنزۇرۇ ئىلە، ئىلا دەپ ئىلا كەلگەن بولسا، ئۇ چاغدا پەنزۇرۇ ئىلا دەيدۇ، ئۇ چاغدا كۈتتى. يەنى ئۇنى كۈتۈڭلار. كۈتتى بۇ ئادەم زەيدكە، مانا كۈتتى. يەنە بىرسى تەپەككۇر قىلدى دېگەن مەنىدە. ئۇ چاغدا نەزەرەدىكى نېمىگە پى كېلىدۇ. فەنزۇرۇ فى خەلقىس سەما. ئاللانىڭكى ئاسمان زېمىن ياراتقان قاراڭلار. يەنى تەپەككۇر قىلىڭلار، ئىزدىنىڭلار دېگەن مەنىدە شۇ كېلىدۇ. شۇڭا قۇرئانى كەرىمدىكى مۇشۇ بەزى بىر نېمىلىرى بار، ئىشلەتكەن مەنىنىڭ ئۆزىدە بۇ يەرگىچۇ توغرا بىر شەكىلدە قىلىش شۇ كېرەك. يەنى قارايدىلەر، تەرك ئەتكۈچى، ئىسلام دىنىغا كىرىشنى تەرك ئەتكەن كىشىنىڭ ئۆزى مانا كۈتىدۇ، كۈتىدۇ. يەنى كۈتمەيدۇ. پەقەت ئىسلام ئېتىقاد ئۇنىماي، مۇسۇلمان بولماي، تەقۋا مۇتتەقىي بولغىلى ئۇنىماي، مۇشۇنداق ئىش قىلغان كىشىلەرنىڭ ئۆزى نېمە قىلمايدۇ؟ كۈتمەيدۇ. پەقەت نېمىنى كۈتىدۇ؟ ئىللا. ئۇلارغا ئاللا تائالا نېمە قىلىدۇ؟ كېلىدۇ. شۇنىڭدەك بۇلۇتنىڭ ئىچىدە مۇشۇنداق بۇلۇتنىڭ ھەمراھى بىلەن، بۇلۇت بىلەن شۇ كېلىدۇ. پەرىشتەمۇ كېلىدىغان مۇشۇنداق كۈننىڭ ئۆزىنى شۇ نېمە قىلىدۇ بۇلار؟ كۈتۈپ تۇرىدۇ. كۈتۈپ ئەمدى نېمە قىلىدۇ؟ ئاندىن كېيىن بۇ يەردە ئىمان ئېتىقاد بولمىغاندىن كېيىن ئۆلگەندىن كېيىن دوزاخقا شۇ كىرىسىز دېگەن نېمە گەپ؟ يەنى ئىللا دېگەن نېمە؟ ھەرپى ئىستىسنا. يەنى كۈتمەيدىلەر ئۇلار، يەنى ئىسلام دىنىغا كىرىشنى پەقەت شۇكى ئۇلارغا ئاللانىڭكى، ئاللاچۇ كەلگەي. ئاللا كەلگەي. نەدە؟ بىر سايە بىلەن بىللە كەلگەي، بۇلۇتتىن بولغان سايىنىڭكى ئىچىدە. نېمە قىلغاي؟ كەلگەي. شۇ قىيامەت ئاشتاق بولۇپتۇ، ئاللا تائالا مۇشۇنچۇ كەلگەي دېگەن نېمە بولىدۇ؟ مەنى شۇنى كۈتۈپ تۇرىدۇ بۇلار دېگەنچۇ بولىدۇ. ئەمدى بۇ يەردە دەيدۇ، ئىمام سۇيۇتى رەھمەتۇللا ئەلەي، پەقەت ئۇلار ئاللانىڭكى كېلىشىنى كۈتىدۇ دېگىنى، يەنى ئاللانىڭكى بۇيرۇقىنى كۈتىدۇ. ئەمدى بۇ گەپنىڭكى زاھىرى شۇ. ئاللا كېلىدۇ دېدى. كەلدى دېگەن گەپ. بىزنىڭكى مانا ئىنسانلارنىڭ تىلىدا، ئەرەبچىدە ئەتا دەيدۇ، ئۇيغۇردا كەلدى دېگەن گەپ. كەلدى دېگەن گەپنى بىر جىسىمنىڭ ئۆزى بىر يەردە قەدەمدە مېڭىپ، مۇنداق ھېسسىي نەرسە، مۇنداق مېڭىپچۇ كەلدى، ھەرىكەت قىلىپ دېگەن گەپ بولىدۇ. ئەمدى ھەممىمىزگە مەلۇم، ئاللا بۇ نېمىنىڭكى سۈپىتى؟ ماددىنىڭكى، جىسىمنىڭكى سۈپىتى. ئۇنداق بولغاندىكىن، ئاللا كېلىدۇ دېگەن گەپ، ئىنسانلار كەلگەندەك ئايەردىن مايەرگە، ما ئۆيدىن ئايەرگە، ئاشۇ يەردىن ماشۇ يەرگە كەلدى دېگەن گەپ بولىدۇ. ئاللانىڭكى ھازىر كەلدى دېگەن گەپ شۇنىڭدەك شۇ ئۇقتۇرۇپ قالىدۇ. بۇنىڭ ئۈچۈن ئىمام سۇيۇتى بۇ يەردىكى ئاللا كەلدى دېگەن گەپنىڭ ئۆزىدىن ئاللانىڭكى بۇيرۇقى، كا بۇيرۇقى، دوزاخقا ئەكىرە دېگەن بۇيرۇق يا ئازاب ياكى نېمە قارىلاش دېگەندەك ئاشتاق بۇيرۇقىچۇ كەلدى دېگەن گەپ. مۇشۇنى نېمە قىلىمىز؟ تەقدىر قىلىمىزكى، ئىللا ئەن ياتىيەھۇمۇللاھۇ دېگەن گەپ ئاللا بىلەن ھۇمنىڭكى ئارىلىق ئەمر بار. مۇزاپ نېمە يەردە؟ مەھزۇپ. يەنى پەقەت ئۇلارنىڭكى ئاللانىڭكى بۇيرۇقىنىڭ كېلىشىنى كۈتۈپ تۇرىدۇ. بۇنىڭ بۇيرۇق كېلىپ، ئاش دوزاخقا مانا نېمە قىلغۇزغان ئەمر. ئاش دوزاخ كىرىش كۈتۈپ تۇرىدۇ. دوزاخ كىرىمەن دەپ، شۇڭا ئىمان ئېيتقىلى بولمايۋاتىدۇ بۇلار. ئىسلام دىنىغا كىرگىلى بولمايدۇ، ئەمەل قىلغىلى بولمايۋاتىدۇ دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ. ئەمدى ئاللانىڭكى بۇيرۇقى، مانا ئاللا كېلىدۇ دېگەن گەپنىڭ ئۆزىدە ئىمام سۇيۇتى رەھمەتۇللا ئەلەيھنىڭ كۆز قارىشىچە، بۇنى ئاللا كېلىدۇ دېگەن گەپ تەۋىل قىلىمىز. نېمىشقا؟ بۇنى شۇ ئۆز زاھىرى مەنىگە قارىمايمىز. قارىماي، بۇ يەردە ئەمرۇھۇ دېگەن گەپ. بۇ ئەمرۇھۇنى تەقدىر قىلىشىمىز. ئۇ چاغدا قۇرئان، قۇرئاننى تەپسىر قىلغاندىن كېيىن، قۇرئاندىن يەنە بىر يەرنىڭ ئۆزىدە ئەمرۇللا دېگەن نېمە بار؟ ئەمرۇ رەببىك دېگەن نېمە بار؟ ئايەت بار. ئۇ ئايەت نېمە دەيدۇ؟ ئەۋ ياتىيە ئەمرۇ رەببىك. ياكى سۈرە نەھلنىڭ ئۆزىدە، ياكى سېنىڭ رەببىڭنىڭكى بۇيرۇقىچۇ كەلگەي. ياكى سېنىڭ رەببىڭچۇ كەلگەي دېگەن گەپ بار. ئۇنداق بولغاندىكىن سېنىڭ رەببىڭ دېمىدىمۇ ئايەتتە؟ بۇ يەرنىڭ ئۆزىدە ياتىيە ئەمرۇ رەببىك دېگەندىكىن سېنىڭ رەببىڭنىڭكى بۇيرۇقى كەلگەي دېگەن بولغاندىكىن بۇ يەردىكى ئاللا كەلدى دېگەن گەپنىڭ ئالدىدا ئەمرىچۇ مەھزۇپ دەپ مۇشتاق نېمە قىلىدۇ؟ ئۇنىڭغا قارايدۇ. ئەمدى يەنە بۇ يەردە نېمە دېگەن گەپ؟ ئاللانىڭ ئازابى دېگەن گەپ. يەنى ئاللانىڭ ئىشى دېگەن گەپ، يەنى بۇيرۇقى دېگەن گەپ، ئازابلاش بۇيرۇقىچۇ كەلگەندە، يەنى دوزاخقا كىرىپ ئازابلاش بۇيرۇقىنى ساقلاپ تۇرامدۇ دېگەن نېمىدە مەنىدىچۇ بولىدۇ. ئەمدى بۇ مۇشۇنداق كەلگەن بولسا، بىزنىڭكى ئېتىقادىمىزدا، مانا ئاللا تائالا مانا ھەر قانداق جىسىمدىن، ھەر قانداق ماددىدىن نېمە دەيمىز ئۇنى؟ مۇشەببەھ. لەيسە كەمىسلىھى شەي ۋە ھۇۋەس سەمىئۇل ئەلىم. بىزنىڭ ئېتىقادىمىز مۇشۇ. مۇشۇ بولغاندىكىن، بۇنىڭغا قارىتا مۇشۇنداق مانا ئاللانىڭكى، ئاللا كەلدى، ئاللانىڭكى سايىدى بولدى، ئانداق بولدى، مۇنداق بولدى دەيدىغان گەپ بار قۇرئاندا ۋە ھەدىستە. بۇ نەچچە قاتار دېيىلدى. بۇ مەنىنى چۈشىنىشنىڭ ئۆزىنىڭ يولى ئىككى خىل. بىرسى سەلەپلەرنىڭ يولى. سەلەپ دېگەن گەپنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى زامانى، نېمە، ساھابىنىڭ زامانى، ئۇنىڭدىن كېيىن ئىككى ئەسىر بار. تابىئىن ۋە تەبىئىي تابىئىن، ئۇنىڭدىن كېيىن يەنە بىر تەبىئىي ئۈچ ئەسىر بولىدۇ. مۇشۇنىڭكى دەۋرىدىكى ئىنسانلار، ئالىملارنىڭكى بىر چۈشەنگەن، بىر تەپسىر قىلغان بىر شەكىل بار. بۇ خىل شەكىل. ئۇنى نېمە دەيدۇ؟ يەنى قۇرئانى كەرىمدە، ھەدىس رەسۇلۇللادا مۇشۇنداق ئاللاغا، ئىنسانلارغا مەنسۇپ بولغان ئاشۇنداق قىلىق، ئاشۇنداق سۈپەتنى، ئاشۇنداق نېمە قىلىدۇ؟ ئۇ چاغدا مەنسۇپ قىلىدۇ. مەنسۇپ قىلسا، ئۇ چاغدا شۇ قاتار نېمە، ئىللا ئەن ياتىيەھۇمۇللاھۇ، نېمە، مەگەر ئۇلارغا ئاللا كېلىدۇ دېدى. كېلىدۇ دېگەندىن كېيىن بۇنداق بىر يەرگە كېلىپ قالغان بولسا، بىز كېلىدۇ دېگەن گەپنى ئۆزى بىر لۇغەت مەنىسى بىلىمىز، ئەرەب بولغاندىن كېيىن. ھەم ئۇيغۇر بولغاندىن كېيىن كەلدى دېگەن گەپنى بىلىمىز. ئۇنىڭكى كېلىشىنىڭ ئۆزىنى بىلىمىز، ئەمما بۇ كېلىش قانداق كېلىدۇ، ئۇنىڭكى كەيپىيىتى بىز بىلمەيمىز. بىلمىگەندىن كېيىن بۇ ئېتىبار بىلەن قۇرئان ھەدىسى قانداق كەلگەن بولسا، ئاشۇنداق مەنە ئېيتىمىز. ئۇنى ياكى ئۇنداق، مۇنداق قىلىشقا بولمايدۇ. بىزنىڭكى ئۇنى بىلىدىغان ئەقلىمىز نېمە، ئۇ كام، ئىلمىمىز شۇ تۆۋەن. ئۇنىڭغا ئۇنداق شۇ مەنە ئېيتمايمىز. بۇنىڭغا سەللەمنا دەيمىز. يەنى سەللەمنا ئەسلەم. يەنى ناھايىتى ساغلام يول. ئەسلى مۇشۇنداق ئېتىقاد قىلسا ساغلام يول بولىدۇ. ئەمدى يەنە بىر يول بار. بۇ يولنىڭكى ئۆزى نېمە دەيدۇ ئۇنى؟ ئۇ يولنىڭكى ئۆزىنى ئەھكەم، يەنى مۇستەھكەم يول دېگەن گەپ. مۇستەھكەم يول دېگەن خەلەپنىڭ يولى. خەلەپلەر دېگەن گەپ شۇ ئەسىردىكەن، ئاندىن كېيىن بىر تۈركۈم ئالىملار چىقىپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە، ئۇ دەۋرنىڭ ئۆزىدە ئۇنچىۋالا ئىسلام دىنىنىڭ ئەتراپىدا ئىسلام دىنىغا كىرىپ، ئۇ ئىسلام دىنىنىڭكى مۇسۇلماننىڭ ئەخلاقىنى، ئىدىيىسىنى، ئىمانىنى بۇزىدىغان، ئاشۇنداق مۇنازىرە ئۇنداق قىلغان بىر دەۋر يوق. دەۋر يوق بولغاندىن كېيىن شۇ ئېتىبار بىلەن كېيىن ئاندىن بۇ ئىشلار بولغاندىن كېيىن ئاشۇنداق دىنسىز، باشقا دىندىكىلەر ئېتىقاد قىلغانلار، ئاشۇ خىرىستىيان، يەھۇدىيلارنىڭ ئۆزى ئۆزىنىڭكى ئاللانى ئىرادە قىلىش، تونۇشتا جىسىم دەپ ئىرادە قىلىدۇ، چۈشىنىدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن مۇشۇنداق يەرنى تۇتۇۋېلىپ ئۇلار نېمە دەيتتى؟ ئۇلار كۆردۈڭمۇ، ئاللا كېلىدۇ دەپتۇ، مانا كېلىدۇ دېگەندىن كېيىن، بۇ ئاللا دېگەن كەلدى دېگەن گەپ، مانا ماڭدى دېگەن گەپ بولدى. بىز ئانداق بولغاندىن كېيىن ئاللا جىسىم دېگەن گەپ بولىدۇ. جىسىم دېگەن گەپنىڭ ئۆزى نېمە؟ مانا ئاللانىڭ قولى بار دېدى، ئاللانىڭ پۇتى بار دېدى، ئاللا كۆزى بار دېدى. مۇشۇ نەرسىلەرنىڭ ھەممىسى نېمە؟ ھەممىسىنىڭ ئۆزى ماددىنىڭ ئىشى. ئۇنداق بولسا سەن ماددا ئەمەس، ماددىدىن خالىي دەيدىكەنسەن، بۇ گەپ قۇرئاننىڭ تامام دېمەيسەن دەيدىغان گەپ. شۇنداق گەپنىڭ ئۆزى ئەۋج ئالغان ۋاقتى ئۆزىدە، ئاندىن كېيىن ئاشۇنداق كاتتا ئالىملىرىمىز چىقىپ، بۇنىڭكى ئۆزىنى يەنە قۇرئاننىڭكى ئەسلى مەنىسىگە شۇنداق پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەدىسىگە ۋە شۇنداق بىزنىڭكى دىنىي ئېتىقادىمىزنىڭكى ئەسلىسىگە ھەم ئىلاھ بولۇشنىڭكى سۈپىتىگە ئەسلى مۇۋاپىق ھالەتتە بۇنى بىر يول تۇتۇپ، بۇنىڭكى ھېچقانداق ۋاقىتتا سىرت چىقىپ كەتمەيدۇ. يەنە ئەرەب مىللىتىنىڭكى تىل قائىدىسىگە ئاساسەن، مانا بۇلار قانداق يا قانداق گەپنى ئىشلىتىدۇ، قانداق قىلىدۇ؟ چۈنكى قۇرئانى كەرىم ئەرەبچە چۈشكەندىن كېيىن، ئەرەبلەر شۇ ۋاقىتتا قانداق، قانداق ۋاقىتتا قانداق نېمىنى ئىشلىتىدى؟ شۇ ئۇسۇلغا ئاساسەن، ئاندىن كېيىن بۇنى نېمە قىلغان، ئاندىن كېيىن كۆرۈنۈشتىن سەل بىر قەدەر، يەنى مۇشۇنداق ھالەتتە نېمە قىلغان، ئۇنى چۈشەندۈرگەن. يەنى چۈشەندۈرۈپ نېمە دېدى؟ ئاللانىڭكى ئۆزى كەلدى دېگەن گەپ، ئاللانىڭكى بۇيرۇقى كەلدى دېگەن، ئازابى كەلدى دەپ مۇشۇنداق نېمە قىلىمىز؟ مەنە ئېيتىمىز. بۇنداق مەنە ئېيتىشنىڭ ئۆزى قۇرئان ھەدىستىن چىقىپ كەتكەنلىك ئەمەس. يا ئەرەبنىڭكى ئىشلىتىۋاتقان شۇ قائىدە، گىرامماتىكا، سەرپ ۋە بالاغەت دېگەن قائىدىنىڭ ئۆزىگە ھەرگىز زىت شۇ ئەمەس، ئىشلىتىۋاتقان ئەمەس. شۇنىڭكى دائىرىسىنىڭ ئىچىدە نېمە قىلىدۇ، ئۇ چاغدا ئىشلىتىلىدۇ ھەم ئىشلىتىشى ئاللانىڭكى زاتىغا لايىق بولمىغان شەكىلدە شۇ ئەمەس. نېمە ئەمەس؟ ئەمەس. مانا مۇشۇنداق قىلىش ئارقىلىق چۈشەنسەك، ئاندىن كېيىن، دۈشمەن بولغان تەرەپ نېمە قىلىدۇ ئاندىن كېيىن؟ ئۇنى ھېچقانداق بىر نەرسە دېيەلمەيدۇ. دېيەلمىغاندىن كېيىن، مانا بۇ ئايەت ما يەردە دەپتۇ، ئۇنداق بولغاندا ما مانداق بولىدۇ، ئاندىن كېيىن لازىم، مەلزۇم، ئۇ چاغدا جۈزئىي نېمە، كۈل دەيدىغان ئاشۇنداق بىر نەرسە بار. مانا مەجاز، كىنايە دەيدىغان. مانا مۇشۇنى ئىشلىتىش ئارقىلىق باشقا نەرسە نېمە قىلىپ تەلەپ قىلدى دەپ، شۇ قىلىش ئارقىلىق بۇ خىزمەت قىلىپ، ئۇنىڭكى ئىسلام دىنىمىزنىڭكى ھەقىقىي رەۋىشتە توغرا بىر ساغلام بىر شەكىلدە كۆڭلىمىزگە كەلگۈچە نېمە قىلغان، ئۇنى ئۇچۇ يېتىپ كەلگەن. مانا بۇ ئەھلى سۈننە ۋەل جامائەنىڭ نېمىسى؟ ئېتىقادى. ئەمدى بىزگە ئۇنداق بولماپتۇ. مەسىلەن، بىزگە ئۇنداق بىر چۈشەنچە ياكى بولماپتۇ يا قىلماپتۇق. ئۇ چاغدا قۇرئانى كەرىم بىزنىڭ ئەقلىمىزگە كىرىپ باقمايدۇ، بۇ كەلدىمۇ كەلمىدى. ئۇ چاغ بولسا بىز سەلەپلەرنىڭ نېمىسىگە قارىتا شۇ پەتتە ماڭىمىز. ئۇ چاغدا ئۇ ھەقىقىي تەقۋا، مۇتتەقى سالىھ نېمە دېسە قۇرئانى كەرىم ئاشۇنىڭغا ئىشىنىدىغان ئادەمگە ئاپىرىپ ئۇ گەپنى دېگىلى بولمايدۇ. ئۇ دېمىسەمۇ بولىدۇ. ئۇ مەجبۇر ئەمەس. پەقەت شۇنداق بىر ئەھۋال يۈز بەرگەن ۋاقتىدا نېمە دەيتتىڭ، قۇرماشتاق دەپ ئىششىپ قالاپ تۇرماي، بىزمۇ بىر ئىلمىي بىر ئىش بولغاندىن كېيىن، بىز ئىلمىي بىر يولنى تۇتۇش ئارقىلىق ئۇلارنى نېمە قىلىمىز؟ ئۇ چاغدا قايىل قىلىمىز. قايىل قىلىش، چۈنكى ئىسلام دىنىمىز قۇرئانى كەرىم ئەقىلگە ۋە مەنتىققە ئۇيغۇن بولغان، ھەرگىز زىت بولغان نەرسە شۇ ئەمەس. ئۇنداق بولغاندىن كېيىن بۇ قىلىش ئارقىلىق ئىسلام دىنىمىزنى ئاندىن كېيىن ئۇلارنىڭ ئاقىلىسىغا ئۆتكۈزۈپ، ئاندىن ئىسلام دىنى بويىچە ئەمەل قىلىدىغان، ئىسلام دىنىغا كىرىدىغان شۇ قىلىدىغان گەپ. بولمىسا بۇ يولنى بىكار چىقىپ قالمايدۇ. ھازىرقىدەك، مەسىلەن، سەئۇدى ئەرەبىستان سەلەپلەر دەۋاتقان ھەممە ئەتراپتا كېلىپ كۈتۈپ تۇرۇۋېلىپ بۇ چاغدا قالغان ئادەمنىڭ كارىمى يوق دەپ، مۇشۇ خەلىجنىڭ ئىچىدە ياشايمەن، قالغان كارىم يوق دەپ سىمەيدۇ. مانا تارىختىن بۇلار ئۇ ھېلىقى رەسمىي بىزدىكىدەك مۇستەملىكە بولۇپ باقمىغان. ئەشەددىي دۈشمەن، مانا ئەڭ ئەشەددىي دۈشمەننىڭ قولىدا قېلىپ باقمىغان بىر يەرلەر. ئەمدى ئۇ يەر بۇ يەر كىچىككىنە بولسىمۇ. بولۇپمۇ مۇشۇ مىسىر، فەلەستىن، بىزنىڭكى شەرقىي تۈركىستان، ئۇنىڭدىن باشقا ئوتتۇرا ئاسىيا ۋە ھاكازا دەۋاتقان دۆلەتلەرنىڭكى داۋاملىق تاشقى مۇشۇ دۈشمەنلەرنىڭكى ھۇجۇمىغا ئۇچراپ، ئۇنىڭكى ماددىي ۋە مەنىۋى، ئەقلىي ۋە تەپەككۇردىن ئىبارەت بولغان مۇشۇ ھۇجۇمغا نېمە قىلىپ كەلگەن، ئۇچراپ چىقىپ كەلگەن. بولۇپمۇ ئوتتۇرا ئاسىيا قاتارلىق رايونلاردا. ئۇنداق بولغاندىكىن، مانا بۇلار شۇنى بىز نېمە قىلىمىز؟ توغرا بىر شەكىلدە مانا ساقلاپ قالىمىز دەپ مۇشۇ بىر يولنى تۇتقان. ھەرگىز بۇلار مانا ھازىرقىدەك ئۆزىنى تەبىقىنىڭ ئىچى تەبىقە، پىرقىنىڭ ئىچى پىرقە، بىز سەلەپ دەپ قالغان ئۆزى ئازغۇن دېيىشنىڭ ئۆزى توغرىچۇ ئەمەس. سىز ھازىرقى دەۋردە سىز ئۇچرىماپسىز. سىز پەقەت شۇ يەردە ياشىۋەپسىز. ياشىغاندىن كېيىن، ئەمما ئۇنىڭدىن باشقا يەرنىڭ ئۇ باشقا ئادەم كەلتۈرمەي دۆلەتنىڭ ئىچىدە بىر يەردە تۇرۇۋاتسىڭىز. ئۇ چاغدا ھەممە نەرسە نېمە دېسە ماقۇل دەپ دېگەن ئادەم بۇ گەپنى دېگىلى بولامدۇ دېسىڭىز بولامدا؟ ھە، سىزگە توغرا. ئەمما سىزما ئاشۇ ئوتتۇرا ئاسىيا، مەسىلەن، بىزنىڭ ۋەتىنىمىز، ئۇنىڭدىن باشقا، مانا مىسىر، شەرقىي، نېمە دەيمىز، غەرب ئافرىقا، شىمالىي ئافرىقا دېگەندەك، ئاشۇنداق مانا خىرىستىيانلارنىڭكى، يەھۇدىيلارنىڭكى، مۇشۇ كوممۇنىست خىتايلارنىڭكى، ئاشۇنداق ئەقلىي ۋە پىكرىي تەرەپتىن ھۇجۇمغا ئۇچراپ باققان قېنى، نېمە بولىدىكەن؟ ئۇ يەرگە بېرىپ يەنە نېمە دەيسىز دەپ كاللىسى قوتۇپ تۇرغىلى بولامدا؟ بولمايدۇ. بولمىغاندىكىن ئۇنىڭغا مانا ئاشۇ ھازىر دېگىنىمىزدەك توغرا بىر شەكىلدە ئۇنىڭغا جاۋاب بېرىمىز. مۇتاش شۇ. ھازىرقى بۇ ئايەتمۇ شۇ. مانا مۇشۇ يەرنىڭ ئۈستىدە جىق نېمە بولغان مۇشۇ يەردە، يەنى سەلەپلەرمىز مانداقتۇق، ئانداقتۇق دەپ. فى زۇلالىن دېگەن گەپنىڭ ئۆزى زۇللەتۇننىڭكى جەمئىسى زۇلالۇندۇر. زىللەتۇن. زىللەت دېگەن نېمە؟ سايە دېگەن گەپ. مىنەل غەمامى دېگەن گەپ نېمە ئۇ؟ بۇلۇت دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ. مانا، لېكىن شۇنى كۈتۈپ تۇردىكى پەقەت ئۇلارغا ئاللانىڭكى ئازاب، مانا، ئەمرى كەلگەندە كۈتۈپ تۇرىدۇ. ئىمان ئېيتقىلى ئۇنىماي. ئەمەل قىلغىلى ئۇنىماي. ئاللا ئۇلارغا كېلىدۇ، نەدە كېلىدۇ؟ بىر سايىنىڭكى ئىچىدە. سايىلارنىڭ ئىچىدە كېلىدۇ. ئۇ سايە نېمىدىن بولغان؟ بۇلۇتتىن بولغان. ئەمدى بۇلۇتتىن بولغان سايىنىڭ ئىچىدە دېگەن گەپنىڭ ئۆزى ئاللا تائالا سايىنىڭ ئىچىدە كەلمەيدۇ. چۈنكى ئاللا تائالا نېمە؟ بۈيۈك، چوڭ. بۇ يەردىكى ئۇنداق بولغاندىكىن، بىزنىڭكى ئېتىقادىمىز بۇ مۇۋاپىق بولمىغاندىكىن، بۇ يەردىكى پىنىڭكى مەنىسىنىڭ ئۆزى نېمە دەيمىز؟ مەئە ياكى بە. نېمە؟ بە مەنىسىدە، يەنى ئىلتىساق. يەنى نېمە؟ مۇساھەبەت. مۇساھەبەت مەنىسى دەيمىز. چۈنكى پىنىڭكى ئۆزىدىكى مۇساھەبەت مەنىسى كېلىشىنىڭ ئۆزى ئەرەب تىلىنىڭ قانۇنىغا ئۇيغۇن. قانداقكى باشقا ئەرەبلەرمۇ پىنى ئىشلىتىش ئارقىلىق داۋاملىق زەرپىيەت ئەمەس، ئۇنىڭدىكى غەيرىي بولغان مۇساھەبەت ۋە تەلىل دېگەن مەنىدە نېمە قىلدى؟ ئوقۇدۇق ئەنە بىز نەھۋىدە، ئاشۇ ئاۋامىل باشقا كىتابلاردا غوي. نېمە ئۈچۈن كېلىدۇ؟ پە دېگەن زەرپىيەت ئۈچۈن، بەزى ۋاقىتنىڭ ئۆزىدە تەلىل ئۈچۈن كېلىدۇ، بەزى ۋاقىتتا مۇساھەبەت ئۈچۈن كېلىدۇ دېدۇق. ئۇنداق بولغاندىكىن بۇ يەردىكى بەنىڭكى ئۆزى بىزنىڭ بۇ ئېتىقادىمىز توغرا بولمىغاندىكىن نېمە دەيمىز بۇ يەردىكى بەنىڭ ئۆزى؟ مەئە ياكى بە. يەنى ئاللا تائالا بىر شۇ كۈننىڭ ئۆزىدە بۇلۇتتىن بولغان بىر نېمە ئۇ سايە بىلەن بىللە كېلىدۇ. ئەمدى سايە بىلەن بىللە كەلدى دېگەنكىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ گەپنىڭ ئۆزى قانداق ئەمدى؟ نېمىشقا ئۇنداق؟ يەنى ئاللانىڭ ئازابى شۇنداق كېلىدۇ. يەنى ئاللانىڭ ئازابى شۇنداق كېلىدۇ دېگەن گەپ. يەنى ئەسلىدە بىر ئادەم ئۆزى بۇلۇت مۇنداق كەلگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە، ۋاي، ياخشىلىق كەلدى، يامغۇر ياغدى، ئەمدى مۇشۇ دەپ ئاشۇ مەيداننىڭ ئۆزىدە ئاشۇنداق تۇرغان گەپ. تۇرغاندىن كېيىن تاسادىپىي ئۇنىڭكى ئىچىدىن ئويلىمىغان بىر يەرگە ئاشتاق ئازاب، ئوقۇبەت، ئاشتاق ياخشى بولماي، ئەسكى نەرسە چىققاندىن كېيىن بۇ چاغ تېخىمۇ ئازاب، ئوقۇبەت بولىدۇ. يەنى ئاللانىڭكى ئازابى مۇشۇنداق بۇلۇت بىلەن كېلىدۇ دېگەن گەپنىڭ ئۆزىدە بۇلۇت مۇنداق گۈرررر كەلسە، ۋاي، ئەمدى يامغۇر يېغىپ، ئەمدى بۇ يەردە بىز سۇ ئىچىپ مۇنداق قىلغانمىز دەپ شۇنداق تۇرىدىغان گەپ. تۇرغاندىن كېيىن، ئاندىن كېيىن ئاشۇ ئويلىمىغان يەردىن ئازاب، ئوقۇبەت ئۇ يەرگە كەلگەندىن كېيىن، شۇڭا تېخىمۇ ئازابلىنىدىغان گەپ. بۇ ئېتىبار بىلەن ئاللا تائالا بۇ يەردە نېمە دېدى؟ أي إلا أن يأتيهم الله في ظلل من السحاب دېيىشتىكى سەۋەبچۇ، من الغمام دېيىشى شۇ. ئەمدى غەمام دېگەن گەپنىڭ ئۆزى ئەسلى بۇلۇت، بۇلۇتنىڭكى ئاشۇ ئىچىدە سۇ بولمىغان، ئاپئاق بولۇپ كەتكەن ئاقامتىل بۇلۇتنىڭ ئۆزىنى نېمە دەيدىكەن؟ غەمام دەيدىكەن. نېمىچۇ دەيدىكەن؟ ئەمدى بۇ يەردە في ظلل من الغمام دېگەن گەپنىڭ ئۆزىدىن بۇ يەنە باشقا مەنىنى ئۆزىگە ئالىدۇ. لېكىن بۇ يەردە ئىمام سۇيۇتىنىڭ ئۆزىنىڭ تەپسىرىدە بۇ يەردە زۇللىل دەپتۇ، ساب دەپتۇ، شۇڭا تۈگىتىپتۇ. قىسقا بولغاندىكىن. والملائكة. والملائكة دېگەن گەپ، يەنى ئاللا. نېمە؟ ئاللاھۇ دېگەن نېمە؟ ئەتفى. ئۇنداق بولغاندىكىن ئاللا نېمىتى؟ يەتىيەنىڭ پائىلىتى. ئۇنداق بولغاندىن مالائىكە ئۇنىڭ پائىلى بولىدۇ. يەنى ئاللا كېلىدۇ، بىر نەچچە بۇلۇتلار بىلەن بىللە، يەنى شۇ باشلاپ، يەنى ئاللا تائالا ئاشۇ ئەۋەتىپ، ئۆزى بۇيرۇق قىلسا، كەل ماڭ دەپ، مانا ئاشۇنداق قىلىدۇ. ئازاب بولغاندىكىن ئۇنىڭ ئىچىدە ئازاب بار. ۋە پەرىشتە بىلەنمۇ، پەرىشتەمۇ كېلىدۇ. شۇ ۋاقتىدا ئاللا تائالا پەرىشتە كىرىپ، ئۆزىنىڭكى ئازاب مۇشۇنداق بۇ دوزاخ مەسئۇل بولغان، مانا ھېساب ئالغان پەرىشتەنى ئۆزى بۇيرۇپ ئەۋەتىپ، مانا ئاشۇنداق قىلىڭ دەپ بۇلۇت ئارقىلىق ئەۋەتىپ، مانا مۇشۇنداقچۇ كېلىدۇ دېگەن نېمە بولىدۇ؟ مەنىچۇ بولىدۇ. وقضي الأمر. ۋە ئىشنىڭكى ئۆزى شۇ ۋاقىت ھۆكۈمچۇ قىلىپ بىتەرەپچۇ قىلىنىپ بولدى دەيدۇ. ۋاھالۇكى، ئىشنىڭكى ئۆزى شۇ ۋاقىت نېمە قىلىپ بولدى؟ بىتەرەپچۇ قىلىپ بولۇندى دەيدۇ. يەنى، وقضي الأمر دېگەن گەپ ئىمام سۇيۇتى دەيدۇ، تم أمر هلاكهم. يەنى ئۇلارنى ھالاك قىلىش دېگەن ئىش كامالەت يېتىپ بولدى. يەنى پۈتۈن تىرىلدۈرۈپ، تىرىلدۈرگەندىن كېيىن نەچچە مىڭ يىل ئاياغدا تۇرۇپ، ئۇنىڭدىن كېيىن ئاياغ قىينىلىپ، ئىچەيلىسى يوق، يەيلىسى يوق، ئاشۇنداق تۇرۇپ، بىچارىنىڭ ئۆزى شۇنداق جاپا تارتىپ، 500 مىڭ نەچچە يىل ئاشۇنداق تۇرۇپ، ئۇنىڭدىن كېيىن دوزاخقا تۆكۈلۈپ، ھەممىسى ئىشچۇ، ئەمدى كامالىيەت، كامىل دەرىجىگە يېتىپ، ئۇنى دوزاخقىچۇ نېمە قىلىپ بولدى، ئۇ چاغنىڭ ئۆزىدە قايتۇرۇپ بولدى بۇلار. قايتا كىرىپ كەتتى بۇلار، دەيدۇ ئەمدى. قۇضىيە ئەمرۇ دېگەن گەپنىڭ ئۆزى قۇضىيە، يەنى ھۆكۈم قىلدى، بىتەرەپ قىلىپ بولۇندى، تازا كامىل، مۇكەممەل قىلىپ بولۇندى ئىشنى. ئىش قاتى، ئۇ كۈندە قىلغان ئىش، ئۇ كۈندە قىلغان ئىشنىڭ ئۆزى ئاللا تائالانىڭكى، مانا جەننەتنى جەننەتكە ئەكىرىش ھېساب ئېلىپ، دوزىخىنى دوزىخقا ئەكىرىش ھېساب ئېلىپ، شۇ ئىككىلىسى شۇ بولدى. مانا بۇ شۇ بولۇپ بولدى. بولۇپ بولغاندا سىز شۇ كۈننى كۈتۈۋاتامسىلەر؟ شۇ كۈننى كۆرۈپ، مەن دوزاخقا كىرىمىز دەمسىلەر؟ دەيدۇ. وإلى الله ترجع الأمور. ئانداق بولغاندىكىن ئاللاغىدۇر، ئاللاغا قايتىدۇ پۈتۈن ئىش. ھە، سىز نېمە ئاشۇ كۈتۈپ تۇرامسىز؟ ئۇ چاغدا شۇ ۋاقىتتا شۇنداق بىر ۋەقە بولىدۇ. ۋەقە بولۇپ پۈتۈن ئىشلارنىڭ ھەممىسى بىتەرەپ قىلىپ، ھۆكۈم قىلىپ، دوزاخ، دوزاخ، جەننەت قىلىپ بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن سىز ما كىچىككىنە دۇنيادا ياشاپ تۇرۇپ، ئىمان ئېتىقاد ئۇنىماي، ئەمەل قىلغىلى ئۇنىماي، 100%. ئۇنىڭدىن كېيىن يەنە مۇشۇنداق ياشامسىز دەمسىز دېگەندىن كېيىن، ئۇ چاغدا ئاقىۋەت كۆردىڭىزمۇ؟ ئاشۇنداق بولۇپ، ئىشنىڭ ھەممىسى ئاللاغا قايتىدىكەن. سىز يەنە بۇ دۇنيا مەلۇم مۇددەت ياشىغاندىن كېيىن ئۆلۈپ كېتىسىز. بىزنىڭ ئالدىمىزغا كېلىسىز. سىز ئىسلام دىنىغا كىرسىڭىز، رەسمىي 100% كىرىڭ. قانداق قىلىڭ؟ 100% كىرىڭ. ھەرگىز ياتا يا قىڭغىرچۇ كىرمەي، ئۇنداقچۇ قالماڭ، دەيدۇ ئەمدى. ئەمەل قىلىشتا بۇ شۇ. ئىسلام دىنىنىڭكى پۈتۈن نېمىلىرىگە، ئەھكاملىرىغا، ئېتىقاد، ئەخلاق، ھەممە تەرەپلىرىنىڭ ھېچقانداقىغا قالماي، مەن بۇنىڭ ئۈچۈن ئەمەل قىلىڭ. دەيدۇ. ۋە ئىلەللاھى تۇرجەئۇل ئۇمۇر. ئاللاغا پۈتۈن ئىشلارنىڭكى ھەممىسى ئاللاغىچۇ قايتىدۇ. ئۇنداق بولغاندىكىن سىزمۇچۇ ئىمان ئېيتسىڭ ئېيتماڭ، سىز ئاللاغا قايتىسىز. ئاللاغا يېنىپ بارىسىز. ئاللادىن كەلدىڭىز، ئاللا ياراتتى. ئۇنداق بولغاندىكىن ئاللا يارىتىپ، مەۋجۇت قىلىپ، پەيدا قىلىپ قاندىكىن يەنە ئاخىرىدا شۇنداق يەنە ئاشۇ ئاللاغىچۇ قايتىپچۇ كېلىسىز. ئۇنداق بولغاندىكىن قېنى قانداق قىلىكەنسىز قېنى؟ دەيدۇ ئەمدى. ۋە ئىلەللاھى تۇرجەئۇل ئۇمۇر دېگەن گەپ بىنا بىلەن مەپئۇل ئۈچۈندۇر. بىنا بىلەن نېمىدۇر؟ مەپئۇل ئۈچۈن. يەنى بۇ نېمە؟ تۇرجەئۇ دېگەن گەپ مەپئۇل ما لا يۇسەمما پائىل دەيدۇ. يەنى مەپئۇل ئۈچۈن قۇرۇلغان، تۇرجەئۇ دەپ ئوقۇلىمىز. يەنى مەپئۇل ئۈچۈن دېگەن مەجھۇل ئۈچۈن، يەنى پېئىل مەجھۇل ئۈچۈن. ۋە پائىل ئۈچۈنمۇ قۇرۇلغان دەيدۇ. ئۇ چاغدا نېمە بولىدۇ ئاندىن كېيىن؟ ۋە ئىلەللاھى تەرجەئۇل ئۇمۇر. ما يەردە ۋە ئىلە تۇرجەئۇل ئۇمۇر بولغان چاغدا ئۇ چاغ قايتۇرۇلىدۇ. ئەرجە، يۇرجە، ئىرجا بولغاندىن كېيىن ئۇ چاغدا پېئىل مۇتەئەددى ئەپئەلە بابىدىن بولىدۇ. ئۇ چاغدا مەجھۇل. ئەمما پائىلغا مەبنىي بولغان ۋاقتىدا نېمە دېگەن گەپ؟ يەنى رەجە، يەرجەئۇدىن قايتىدۇ، پېئىل لازىم. يەنى ئاللاغا قايتىدۇ ئىشلار دېگەن گەپ بولىدۇ. ئۇ چاغدا پائىلغا نېمە ئۈچۈن؟ پائىل ئۈچۈن قۇرۇلغان بولىدۇ. بۇ ئاللاغا قايتىش نەدە قايتىدۇ؟ ئاخىرەتتە. ھەممە نەرسە ئاخىرەتكە قايتىدۇ بۇ دۇنيادا. شۇنىڭ بىلەن جازا بېرىدۇ ئاللا تائالا ھەر بىر ئىنسانغا، مەيلى مۇئمىن، مۇسۇلمان بولسۇن، ياخشى، يامان بولسۇن، مەيلى ئىسلام دىنىغا پۈتۈن كىرسۇن يا يېرىم كىرسۇن يا كىرسۇن يا كىرمىسۇن، ھەر بىر ئىنساننىڭ ئۆزىگە ئۆزىنىڭكى قىلغان ئەمىلىگە ئاساسەن شۇ جازالايدۇ. جازا بېرىدۇ. ياخشى ئىش قىلسىڭىز جەننەت بىلەن، يامان ئىش قىلسىڭىز دوزاخ بىلەن مۇشۇنداق شۇ جازا شۇ بېرىدۇ. ئاللاغا قايتقاندىن كېيىن. نېمە ئۈچۈن قايتىدۇ ئاللاغا؟ ئاللاغا قايتىدۇ. ھوي، سىز بىلەن بىزنى يارىتىپلا، ئەمدى پەيدا قىلىپلا، ئاندىن ھازىر يېنىپ كەلدۇق دەپ بۇنداق قوپۇشتۇرۇشمۇ ياق. ئاللا ئۇ يەردە ئەكىرىپ، ئۇ يەرگە قايتقاندىن كېيىن، مەھشەرگاھنىڭ ئۆزىدە ئۇ يەرگە ھەممىسىنى ئىككىنچى سۈرە تارتىپ، شۇنداق ئىسراپىل تارتقاندىن كېيىن، ھەممە ئىنسانلارنىڭ ئۆزى ئاللانىڭ ئالدىغا شۇ تىكىلىپ تۇرىدىغان گەپ. سەپ-سەپ بولۇپ. ھەممىسى ئۆزىنىڭ خىلى بىلەن تۇرىدىغان گەپ. مانا مۇشۇ مەيداننىڭ بولۇشى نېمىشقا؟ ئۇ چاغدا سىز نېمە ئىش قىلدىڭىز؟ بۇ يەردە ھېساب ھەم جازاچۇ ئېلىش، نېمە قىلىش، ھېساب ئېلىش بىر-بىرىدىن. بولمىسا نېمە قىلىپ ئەكەلدى ئۇ يەرگە؟ سەن ماڭا، مەن ساڭا مۇشۇنداق دۇنيانىڭ ئۆزىدە مەن ھەر خىل نېمەت، ناز-نېمەتنى بەردىم. بەدىنىڭنى ساغلام قىلدىم، ئەقىل ھوشۇڭ جايىدا، مەن پۈتۈن ساڭا ئېھتىياج بولغان نەرسىنى ھەممىنى بەردىم. شۇنىڭغا قارىتا بىر قانچە ئۆمۈرچۇ بەردىم، ۋاقىت بەردىم. شۇنىڭ ئىچىدە شۇنداق ياشاپ كەتتىڭ. ئۇندىن كېيىن سەن نېمە قىلدىڭ؟ دەيدىغان گەپ. ئەگەر شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە مۇشۇ دۇنيادا بىز مانا ئاشۇ قۇرئان ھەدىس بويىچە ئەمەل قىلغان بولساق، قۇتۇلۇپ قالىمىز. ئەگەر ئۇنىڭغا كىرگىلى ئۇنىماي، كىرسەكمۇ قىڭغىر كىرىپ، يا بىردەم كاپىر، بىردەم مۇسۇلمان بولۇپ، يەنە ئاشۇنداق ئۆتكەن بولساق، ئۇ چاغدا ئاكەلمەي، ئۇ چاغدا نېمە بولىمىز؟ كىرىدىغان يېرىمىز دوزاخ بولىدۇ. مۇشۇنىڭ ئۈچۈن ھېسابچۇ بولىدىغان گەپ. قايتۇرغان گەپ شۇ. شۇنىڭ ئۈچۈن قايتۇرغان گەپ. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.